أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بىز بۈگۈن قۇرئانى كەرىمنىڭ گىرامماتىكىلىق تەھلىلى دەرسىمىزنى باشلايمىز. يەنى قۇرئانى كەرىمنىڭ گىرامماتىكىلىق تەھلىلى دەرسىمىزنىڭ ئالتىنچى دەرسىنى ئوقۇيمىز. بۇ دەرسىمىزدە قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ سۈرە بەقەرىنىڭ 25- ۋە 26-ئايىتىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا ئۇلارنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرىدىغانلىقى بىلەن خۇش خەۋەر بەرگىن. ئۇلار جەننەتنىڭ بىرەر مېۋىسىدىن رىزىقلاندۇرۇلغان چاغدا، بۇنىڭ بىلەن بۇرۇن دۇنيادىمۇ رىزىقلاندۇرۇلغان ئىدۇق، دەيدۇ. ئۇلارغا كۆرۈنۈشى دۇنيانىڭ مېۋىلىرىگە ئوخشايدىغان، تەمى ئوخشىمايدىغان مېۋىلەر بېرىلىدۇ. جەننەتلەردە ئۇلارغا پاك جۈپلەر، يەنى ھۆرلەر بېرىلىدۇ. ئۇلار جەننەتلەردە مەڭگۈ قېلىپ قالىدۇ. بىز دەرسىمىزدە دەپ ئۆتكەندەك، مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ گىرامماتىكىلىق تەھلىلى دەرسىمىزدە بىرىنچى باسقۇچتا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۇيغۇرچە مۇھەممەد سالىھ قارى ھاجىمنىڭ قىلغان تەرجىمىسىنى مۇشۇنى بىر دەپ ئۆتىمىز. ئىككىنچى باسقۇچتا سۆزلۈك قىسمىنى، قىسقىغىنە سۆزلۈكلەر ھەققىدە توختىلىمىز. ۋە بەششىردىكى بەششىر، ئەخبىر دېگەن مەنىدە، يەنى ئۇلارغا ئۇلار خۇشال بولىدىغان ئىشنى خەۋەر بېرىڭ دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى جەنناتچۇ، جەننات بوستان، باغ دېگەن مەنىدە. ئەمما ئىسمى جەننەتتىكى باغلارنىڭ ئىسمى جەننەت، جەننەت دېگەن باغ دېگەن بولىدۇ. بۇنىڭ ئىسمى دۇنيادىكى باغنىڭ ئىسمىغا ئوخشايدۇ، ئەمەلىيەتتە ھەقىقەتتە ئوخشىمايدۇ. ئەمما مىن تەھتىھا، ئۇنىڭ ئاستىدىن دېگەن، يەنى جەننەتنىڭ ئالىي سارايلىرىنىڭ ئاستىدىن، ئۇنىڭ بۈك-باراقسان دەرەخلىرىنىڭ ئاستىدىن دېگەن مەنىدە. كۇللىما رۇزىقۇ دېگەن كۇللىما ئۇتئىمۇ، ئۇ جەننەتنىڭ مېۋىلىرىدىن پاكىھە، بىر مېۋىگە رىزىق بېرىلگەن چاغدا، تاماق قىلىپ بېرىلگەندە دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. مىن قەبلۇ، دۇنيادا دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. مۇتىشابىھەن دېگەن ئۇنىڭ بەزىسى بەزىسىگە كۆرۈنۈشتە ئوخشايدۇ، ئەمما تەمدە ئوخشىمايدۇ دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. مۇتەھھەرە، يەنى يالغان ئېيتىشقا ئوخشاش مەنىۋى بولغان مۇشۇنداق كىرلەردىن، نىجىسلىقلاردىن پاك ۋە ھېيزدارغا ئوخشاش ھېسسىي كىرلەردىن پاك دېگەن مەنىدە. خالىدۇن، مەڭگۈ قەپ قالغۇچى، ئەبەدىل ئەبەد قالغۇچى دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى گىرامماتىكىلىق تەھلىلگە كەلسەك، يەنى بىزنىڭ ئاساسلىق دەرسىمىزنىڭ تېمىسى گىرامماتىكىلىق تەھلىل قىسمى بولىدۇ. ئەمدى گىرامماتىكىلىق تەھلىلدە بىز سۆزلۈكلەرنىڭ، مۇشۇ ئايەتى كەرىمدىكى ھەر بىر سۆزلۈكلەرنىڭ جۈملىدىكى گىرامماتىكىلىق ۋەزىپىلىرىنى، مۇپتىدامۇ، خەۋەرمۇ، سۈپەتمۇ، ھالمۇ، تەميىزمۇ دېگەندەك بۇلارنى كۆرۈش بىلەن بىرگە، ئېئرابتىكى ئوخشىمىغان، ئېئرابنىڭ ئوخشىمىغان، ئېئرابقا بېرىلگەن ئوخشىمىغان قاراشلارغا ئاساسەن مەنالارغا بۇ قانداق تەسىر كۆرسىتىدۇ، بۇنى كۆرۈپ ئۆتىمىز. ئەمدى، وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار دېدۇق. وبشر الذين، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغان، ئىمان ئېيتىپ، شۇ ئىمانىنى سالىھ ئەمەللىرى بىلەن تەستىقلىغان، يەنى سالىھ ئەمەللەرنى قىلغان، ياخشى ئىمان ئېيتقان كىشىلەرگە خۇش بېشارەت بېرىڭ. نېمىنى خۇش بېشارەت بېرىدۇ؟ أن لهم جنات، ئۇلارغا جەننەتلەرنىڭ بارلىقىنى خەۋەر بېرىڭ. قانداق جەننەت ئۇ؟ تجري من تحتها الأنهار، ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەت بىلەن خەۋەر بېرىڭ دېدى. ئاندا مۇشۇ يەردىكى بەششىر دېگەن بۇ جۈملە، يەنى ۋو، ۋو كېتىپتىغۇ، ۋە بەششىر دەپ. ۋو نېمىنى بىلدۈرىدۇ دېسىڭىز، ھەرپى ئەتپە. يەنى مۇشۇ يەردە مۇئمىنلەرگە بېرىلىدىغان ساۋاب، مۇكاپات ئەتپ قىلىنىدۇ، باغلىنىدۇ، ئالدىنقى ئايەتتە ئوتتۇرىغا قويۇلغان كاپىرلارنىڭ جازاسىنى ئىپادىلەيدىغان جۈملىگە ئەتپە. ئەمدى بەششىر دېگەنچۇ، خۇش بېشارەت بېرىڭ، بۇيرۇق پېئلى. پېئلى ئەمرى، بۇيرۇق پېئلى بولۇپ، سۈكۈنغا مەبنى ئەسلى. ئەسلى بەششىر سۈكۈنغا مەبنى. ئەمدى بۇ يەردە ۋە بەششىرىللەزىنە دەپ ئەمىسە رە زىر ئوقۇلىدىغۇ دېسە، چۈنكى بۇ يەردە ئىككى سۈكۈننىڭ ئۇچقۇشۇشى، ئىككى سۈكۈننىڭ بۇ يەردە كېلىشى چەكلەنگەنلىكى ئۈچۈن كەسرە بىلەن ھەرىكەت بېرىلدى. بەششىردىكى رە بىر كەسرە، ئەللەزىنىدىكى ئەلىپ يەنە بىر كەسرە بولغاندىن كېيىن، ئىككى كەسرە بۇ يەردە جۇغلاشسا بولمايدۇ. ئىلتىقا ساكىنەين مەمنۇ بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە شۇڭا رەگە ھەرىكەت بېرىلدىكى، كەسرە ھەرىكەت بېرىلدى. ئىزا ھۇررىكە ھۇررىكە بىل كەسرى دەپ. شۇڭا پائىل بۇ يەردە زەمىرى مۇستەتىر، تەقدىرى ئەنتە بولىدۇ. يەنى بەششىر، بۇيرۇق بېرىڭ، نېمە، خەۋەر بېرىڭ. كىم؟ سىز. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارىتىلدى. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز خەۋەر بېرىڭ دەۋاتىدۇ. كىملەرگە بېرىدۇ خەۋەرنى؟ ئەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇسسالىھات بولغان كىشىلەرگە. ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغان كىشىلەرگە. يەنى خەۋەر بېرىڭ بىر كىشىلەرگىكى، يەنى ئەللەزىنە ئىسىم مەۋسۇل مەبنى ئەلەل پەتھى. بۇ قاتقان ئىسىملاردىن. ئەللەزىنە دېگەن ئىسىم مەۋسۇل، بۇ پەتھەگە قاتقان. يەنى ئەللەزىنە بۇ بىدەم ئەللەزىنۇ، بىدەم ئەللەزىنى، بىدەم ئەللەزىنە كەلمەيدۇ. داۋاملىق ئەللەزىنە كېلىدۇ. شۇڭا بۇنى مەبنى قاتقان، ئاشۇنىڭ ئۈستىگە مەبنى قۇرۇلۇپ كەتكەن. نېمىگە قۇرۇلۇپ كەتكەن؟ زىبەرگە قۇرۇلۇپ كەتكەنلىكى ئۈچۈن پى مەھەللى نەسبى مەپئۇلۇن بىھ. ئورۇن جەھەتتە چۈشۈم كىرىشلەپ كەلگەن مەپئۇلۇن بىھ دەيمىز. ئەمدى خەۋەر بېرىڭ بىر كىشىلەرگە دېدى. ئۇ قانداق كىشىلەر ئۇلار؟ ئامەنۇ، ئىمان ئېيتقان كىشىلەر. ئامەنۇ، ئاندا پېئلى مازى، ئۆتكەن زامان پېئلى، مەبنى ئەلە زاممە، پەشكە مەبنى، ۋاۋۇل جامائە ئۇنىڭ پائىلى بولىدۇ. پائىلى بولىدۇ. نېمىشقا زىبەرگە پەشكە مەبنى، زىبەرگە يا سۈكۈنغە مەبنى دېمىسەك؟ چۈنكى پېئلى مازى ۋاۋۇل جامائە تۇتاشقان چاغدا بۇ نېمىگە مەبنى بولىدۇ؟ پەشكە مەبنى بولىدۇ. بۇ نۇقتىدىن شۇڭلاشقا بۇنى پەشكە مەبنى دەپ قارايمىز. ئاندا ئامەنۇ دېگەن بۇ جۈملە پېئىل پائىلدىن تەركىب تاپقان بۇ جۈملە پېئىللىق جۈملە، ئەللەزىنە دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى، جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق. ئاندا سىلە دېگەن نېمە ئۇ دېسە، ئاش مەۋسۇلدىن بولغان مەقسەت، مۇرادنى ئېنىقلاپ بېرىدىغان جۈملىنى ئۇنىڭ سىلىسى، ئۇلانمىسى دەيمىز. يەنى، خۇش بېشارەت بېرىڭ، خەۋەر بېرىڭ بىر كىشىلەرگە دېدى. كىملەر ئۇ؟ كىملەرگە بەرمەكچى؟ ئىمان ئېيتقان كىشىلەرگە دەپ ئامەنۇ بىلەن بۇ ئىزاھلاندى. ۋە ئامىلۇس سالىھاتتىكى ۋو ھەرپى ئەتپە، ئامىلۇس سالىھات، ئامىلۇ، ئامەنۇغا ئەتپە. يەنى مەئتۇپ، مەئتۇپلەينىڭ ھۆكمىدە. يەنى ئامىلۇ دېگەن باغلانغۇچى، ئامەنۇ باغلانغۇچى بىرسى بىرسىگە ھۆكۈمدە ئورتاق بولىدۇ. ئۇمۇ ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى دائىرىسىگە كىرىدۇ. پائىلى ۋاۋ. ئەمدى ئەمەل قىلغان كىشىلەرگە نېمىنى ئەمەل قىلغان؟ ئەس-سالىھاتنى ئەمەل قىلغان. سالىھ ئەمەللەرنى، ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەر، ياخشى ئەمەللەرنى ئىشلىگەن كىشىلەر. يەنى سالىھات ئۇنداقتا قىلىنغۇچى بولدى، ئۇلار ئەمەل قىلدى. نېمىنى قىلدى؟ سالىھ ئەمەللەرنى. قىلىنغىنى ئەمەل بولدى، سالىھ ئىشلار بولدى. ئۇنداقتا ئۇ مەپئۇلۇن بىھ، پەتھە بىلەن چۈشۈم كىرىشلەپ كەلگەن مەپئۇلۇن بىھ بولۇشى كېرەك. يەنى زىبەر ئوقۇلغۇچى بولدى. مەپئۇلۇن بىھ بولغاندىن كېيىن زىبەر ئوقۇلىدۇ. ئاندا بولسا سالىھاتە دەپ كەلمەي، سالىھاتى كېلىپ قاپتۇ. ئۇنىڭ نەسبىلىكنىڭ ئالامىتى، زىبەرلىكنىڭ ئالامىتى نېمە دېسەك، زىبەرلىكنىڭ ئالامىتى كەسرە. پەتھەگە نائىب بولاپ كەلگەن، پەتھەگە ۋەكىل بولاپ كەلگەن كەسرە. شۇڭا ئالامەتۇن نەسبى ئەل كەسرە نىيابەتەن ئەنىل پەتھە دېيىشىمىز شۇ. نېمىشقا بۇ زىبەر ئوقۇلۇۋاتقان مەپئۇلۇن بىھ دېگەن زىبەر ئوقۇلۇۋاتقان سۆز بولغاندىكىن سالىھاتە دەپ زىبەر ئوقۇلماي، سالىھات ئوقۇلدى. چۈنكى جەمئىي مۇئەننەس سالىم. ئاياللىقنىڭ ساغلام كۆپلۈكى. يەنى ئاياللىق جىنس تۈرى پۈتۈن كۆپلۈك سان بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ زىر ئوقۇلىدۇ. ئايال جەمئىي مۇئەننەس سالىم زىبەر ئوقۇلىدىغان يەردە زىر ئوقۇلىدۇ. بۇنىڭ ئىللەتلىرى بار. بىز بۇ سەۋەب، ئىللەت ھەققىدە توختالمايمىز. ئەمدى شۇ ئىمان ئېيتقان سالىھ ئەمەللەرنى قىلغان كىشىلەرگە خۇش بېشارەت بېرىڭ، خەۋەر بېرىڭ. نېمىنى خەۋەر بېرىدۇ؟ ئەننە لەھۇم جەنناتنى خەۋەر بېرىدۇ. يەنى ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرنىڭ بارلىقىنى، يەنى ئۇلارنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرغان جەننەتلەرگە كىرىدىغانلىقىنى، شۇ ئۇلارنىڭ مۇكاپاتى ئىكەنلىكىنى خەۋەر بېرىڭ. يەنى ئەننە بۇ يەردە ھەرپى ناسىخ. يەنى ھەرپى ناسىخمۇ دەيمىز، ھەرپى مۇشەببەھ بىلپېئىلمۇ دەيمىز. ھەرپى ناسىخ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى ئۆزگەرتكۈچى ھەرپ. نېمىنى نېمىدىن نېمىگە ئۆزگەرتىدۇ دېسە، ئىسىملىق جۈملە بولغان مۇبتەدا خەبەرنى ئۆزىنىڭ ئىسمىغا، ئىسىم ۋە خەبەرگە ئۆزگەرتىدۇكى، مەسىلەن، ئۆزىنىڭ مۇبتەدانى ئۆزىنىڭ ئىسمىسى قىلغۇچى، خەبەرنى ئۆزىنىڭ خەبەر قىلغۇچى بولۇپ، بۇ ئەننە ھەرپى ناسىخ، يەنى ھەرپى مۇشەببەھ بىلپېئىل ۋە ھەرپى مەسدەرىيە. ئىككىنچى بىر رولى بۇنىڭ مەسدەر قوشۇمچىسى بولۇپ، بۇ ئەننە ۋە ئەننىنىڭ ئىسمى ۋە خەبىرى ھەممىسى بۇ مۇشۇ بەششىر دېگەن پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ، يەنى نەسبىنىڭ ئورنىدا كەلدى دەيمىز. يەنى قىياسىي مەسدەر بۇ ئاشۇنىڭ مەپئۇلۇن بىھ غەيرىي سەرىھ دېسەك بولىدۇ قىياسىي مەسدەرنى، چۈنكى بۇ يەردە ھەرپى جەر تاشلانغان، بەدىن ئىبارەت ھەرپى جەر تاشلانغان دېسەك بولىدۇ. يەنى سىز ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغان كىشىلەرگە ئۇلارنىڭ جەننەتنىڭ بارلىقىنى خەۋەر بېرىڭ دېگەن بولدى. ئاندا بۇ ئەننىنىڭ ئىسىم خەبىرى كېتىدىكەن، ئىسمى قارىسى، خەبىرى قارىسى دېسەك، لەھۇم جارى مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇف بولۇپ، ئەننىنىڭ ئىلگىرى كەلگەن خەبىرى. لەھۇمدىكى لام ھۇرۇپۇل جەر، ھۇم دېگەن زەمىر، ئۇنىڭ مەجرۇرى، مەھەللەن مەجرۇر بولۇپ، بۇ لەھۇم، لا ھەرپى جەر چوقۇم، بىز ئالدىنقى دەرسلىرىمىزدە دەپ ئۆتكەندەك، مۇشۇ پېئىل ۋە پېئىل مەنىسى بار سۆزلەرگە ئالاقىدار بولىدۇ. لەھۇم، شۇڭا بۇنىڭ ئالاقىدار بولغان سۆزى تاشلانغان، مۇتەئەللىقى مەھزۇف دەيمىز. ئالاقىدار بولغان سۆز تاشلىنىپ، ئەننىنىڭ ئىلگىرى كەلگەن خەبىرى. ھەقىقىي خەبەر مۇشۇ لامنىڭ تاشلانغان مۇتەئەللىقى بولىدۇ. يەنى لەھۇم تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ، ئەننىنىڭ خەبىرى. جەنناتىن، ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى، ئىسمىسى بولىدۇ، ئەننىنىڭ ئىسمىسى. ئەننىنىڭ مۇشۇ كېيىن كەلگەن ئىسمىسى بولۇپ، مەنسۇب، چۈشۈم كىرىش ئىشلەپ كەلگەن، ئۇنىڭ چۈشۈم كىرىش ئالامىتى كەسرە، بۇ پەتھەگە ۋەكىللەپ كەلگەن كەسرە، چۈنكى جەمئىي مۇئەننەس سالىم. ئەننە لەھۇم جەنناتىن، ئۇلارغا جەننەت بارلىقىنى خەۋەر بېرىڭ. تەجرى مىن تەھتىھەل ئەنھاردىكى تەجرىچۇ دېسە، تەجرى مىن تەھتىھەل ئەنھار، بۇ بىر پېئىللىق جۈملە. ئەمدى پېئىللىق جۈملە بولىدىكەن، تەجرى بۇ يەردە پېئىل مۇزارى مەرپۇ. پېئىل، تەجرى پېئىل، يەنى ئاقىدۇ دېگەن بىر ئىش ھەرىكەت. نېمىشقا تەجرىنى پېئىل دەيمىز؟ چۈنكى بۇ مۇشۇ ھازىرقى زامان يا كەلگۈسى زاماندىكى مەلۇم ئىش ھەرىكەتنى بىلدۈرگەنلىكى ئۈچۈن پېئىل مۇزارى بولىدۇ. ئاندا بۇ پېئىلكەن، قانداق پېئىل؟ مۇزارى پېئىل. نېمىشقا؟ تۆت دانە ھەرپنىڭ بىرسى بولغان تە بىلەن كەلدى، تەجرى. مەرپۇ، باش كىرىش ئىشلەپ كەلدى، رەپئى يوقىلىپ كەلگەن پېئىل دېدۇق. قانداق بولۇپ مەرپۇ باش كىرىش ئىشلەپ كېلىدۇ دېسىڭىز، چۈنكى پېئىل مۇزارىنىڭ بېشىدا ھەرپى نەسبە ياكى ھەرپى جەزمە كەلمىسە، ئۇ مەرپۇ بولىدۇ، پەش يوقالغۇچى بولۇپ كېلىدۇ. ئۇنىڭ رەپئىلىك ئالامىتى، يەنى ئۇنىڭ پەشلىك ئالامىتى تەجرىنىڭكى ئەسلى تەجرىيۇ كېلىشى كېرەك، تەجرىيۇ. ئۇنىڭ پەش يوقالغانلىقىنىڭ ئالامىتى ئەززاممە ئەل-مۇقەددەرە. پەش، ئۇ پەش مۇقەددەرە، بار دەپ قارالغان پەش. نەدە بار دەپ قارالغان؟ تەجرى دېگەن يانىڭ ئۈستىدە بار دەپ قارالغان. ئاندا بولسا تەجرىنىڭ ئۈستىدە مۇشۇ يەردە بىر پەشنى بار دەپ قارايدىكەنمىز. ئاشكارا كەلسە بولمامدۇ تەجرىيۇ دەپ، چۈنكى ئۇ ھەرپى ئىللەت بولغانلىقى ئۈچۈن ئۇ پەشنىڭ ئاشكارا كېلىشىنى ئېغىرلىق چەكلەپ قويغان. چۈنكى يا دېگەن ھەرپى ئىللەت، ئۇنىڭغا يا زاممە ئېغىر كېلىدۇ. شۇڭلاشقا بۇ رەپئىيلىكنىڭ ئالامىتى، پەشلىكنىڭ ئالامىتى يانىڭ ئۈستىدە بار دەپ قارالغان زاممە دەپ قارىلىدۇ. ئاندا تەجرى مىن تەھتىھەل ئەنھار. مىن ھۇرۇپۇل جەر، تەھتى ئۇنىڭ مەجرۇرى، تەھتى مۇزاپ، ھا دېگەن زىمىر ئۇنىڭ مۇزاپ ئىلەيھى بولۇپ مەھەللەن مەجرۇر. چۈنكى ئۇ زىمىر مىن تەھتىھا جارى مەجرۇر تەھت، تەجرىگە ئالاقىدار. يەنى ئۇنىڭ، ئۇ باغنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئاقىدۇ. ئەل ئەنھارۇ مۇشۇ تەجرىنىڭ پائىلى. مەرپۇ، پەش يوقالغان پائىل دەيمىز، باش كىرىش ئىشلەپ كەلگەن دېگىنىمىز شۇ پەش يوقالغان دېگەن بولدى. ئەنھار پائىلى مەرپۇ دېگەن باش كىرىش ئىشلەپ كەلگەن پائىل. يەنى پەش يوقىلدى دېسە، ئەمدى ئىسىمنىڭ باش كىرىش ئىشلەپ كېلىش ئالامىتى بىر نەچچە نەرسە بولىدۇ. ئىسىمنىڭ باش كىرىش ئىشلەپ كېلىش ئالامىتى باشتا دېگىنىمىزدەك، زەممە، پەشمۇ ئىسىمنىڭ باش كېلىش بىر ئالامىتى بولىدۇ. ۋاۋمۇ ئىسىمنىڭ باش كېلىش ئالامىتى بولىدۇ. ئەلىپمۇ ئىسىمنىڭ بەزى چاغدا مۇشۇنداق ھېلىقى باش كېلىش ئالامىتى بولۇپ كېلىدۇ. شۇڭا بۇ يەردە ئەنھار، مۇشۇ باشقا ئىشلەپ كەلگەن پائىل باش كېلىش ئالامىتى ئەنھارنىڭ نېمە؟ داممە ئەنھارۇدىكى رەنىڭ ئۈستىدە زەممە ئىسىمنىڭ باشقا ئىشلەپ كەلگەن ئالامىتى. ئۇنداقتا بۇ تەجرى مىن تەھتىھەل ئەنھار دېگەن بۇ جۈملە، پېئىللىق جۈملە، فى مەھەللى نەسب سىپە لىل جەننات. جەننەتنىڭ ئورۇن جەھەتتە چۈشۈم ئىشلەپ كەلگەن مەپئۇلۇن بىھ. يەنى ئۇلار ئۈچۈن جەننەت بار دېدۇق. قانداق جەننەت؟ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەت. تەجرى مىن تەھتىھەل ئەنھار جەننەتنىڭ سۈپىتى. يەنى ئېنىقسىز ئىسىمنى جۈملە بىلەن سۈپەتلىگىلى بولىدۇ. ئىسىملىق جۈملە، پېئىللىق جۈملە، شىبىل جۈملە بىلەن ۋە ئېنىقسىز ئىسىملار بىلەن سۈپەتلىگىلى بولىدۇ. شۇڭا جەننەتنىڭ سۈپىتى دەيمىز. ئەمدى ئەننە لەھۇم جەنناتىن تەجرى مىن تەھتىھەل ئەنھارغا كەلدۇقمۇ ئەمدى؟ ئەننە، ئەننىدىن كېيىن كەلگەن مۇشۇ ئىسمى، ئۇنىڭ سۈپىتى ھەممىسى قوشۇلۇپ، فى مەھەللى جەر تاشلانغان بە بىلەن دېدۇق بىز. شۇڭا مەپئۇلۇن بىھ غەيرىي سەرىھ دېيىشىمىزنىڭ سەۋەبى شۇ. كۇللىما رۇزىقۇ دېگەن كۇللىماغا كەلسەك، كۇللىما. يەنى ئۇلار قاچانكى ئۇ باغدىن، بىر مېۋىدىن، بىر رىزىققا رىزىقلاندۇرۇلسا، ئۇلار مانا بۇ بىز دۇنيادا رىزىقلاندۇرۇلغان مېۋىگە ئوخشايدىكەن دەيدىلەر ئۇلار. دېدۇق. ئەمدى كۇللىمادىكى كۇللىما، كۇللە بۇ مەپئۇلۇن بىھ، يەنى زەرپى زامان بولۇپ، شەرت مەنىسىنى ئۆز ئىچىگە ئەپ كەلگەن زەرپى زامان، مەپئۇلۇن بىھ. بولۇپ، بۇ زەرپ بولىدىكەن، مەپئۇلۇن بىھ بولىدىكەن، چوقۇم بۇ بىر نەرسىگە مۇتەئەللىق بولمىسا بولمايدۇ. ئۇنىڭ ئامىلى نېمە دېسە، قالۇ، شۇڭا قالۇغا ئالاقىدار بولىدۇ. ئەمدى كۇللىمادىكى ما، ما مەسدەر زامانىيە. مايى مەسدەر زەرپىيەمۇ دەيمىز، مايى مەسدەر زامانىيە بىلەن زەرپىيە ئىككىسى بىر مەنىدە. ئانداقتا رۇزىقۇچۇ دېسە، رۇزىقۇ پېئىلى مازى مەبنى، پېئىلى مازى ئۆتكەن زامان پېئىلى مەجھۇل دەرىجىگە قۇرۇلغان. پېئىلى مازى مەبنى لىل مەجھۇل دېگەن گەپ مەجھۇل دەرىجىگە قۇرۇلغان، يەنى پېئىلى مەجھۇل. مەجھۇل دەرىجىگە قۇرۇلغان پېئىلى مازى بولۇپ، ئۇ ۋاۋ نائىبۇل پائىل، ۋاۋۇل جامائە نائىبۇل پائىلى بولۇپ، رۇزىقۇ دېگەن جۈملە پېئىل پائىل لا مەھەللە مىنەل ئىئراب. جۈملە گرامماتىكىلىق، چۈنكى ما دېگەن مەۋسۇل ھەرپىينىڭ سىلىسى. چۈنكى مەۋسۇل ئىككىگە بۆلۈنىدۇ. مەۋسۇل ئىسمى، مەۋسۇل ھەرپى. ئىسمۇل مەۋسۇللار، ئەللەزى، ئەللەتىلەر، ئۇ ئىسم مەۋسۇل ئىسمى بولسا، مايى مەسدەر زەرپىيە دېگەنلەر مەۋسۇل ھەرپى بولىدۇ. مادىن ئىبارەت ھەرپ بولغان مەۋسۇلنىڭ سىلىسى بولغانلىقى ئۈچۈن جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق دەيمىز. ئانداقتا ما مەسدەرىيە ئۆزىدىن كەلگەن ئۇنىڭ سىلىسى بىلەن قوشۇلۇپ مەسدەر تەئۋىلىدە بولۇپ، كۇللىنىڭ مۇزاپىلى بولۇپ زىر ئوقۇلدى دەيمىز. كۇللىنىڭ مۇزاپى، كۇللەنىڭ مۇزاپىلى بولۇپ زىر ئوقۇلدى. تەقدىرى كۇللى رىزقىن دېگەن بولدى. ھەر قانداق رىزىق دېگەن بولدى. ئەمدى بۇنىڭدا چوقۇم مۇزاپ تاشلانغان، كۇللى ۋاقتى رىزقىن. ھەر بىر رىزىق بېرىلگەن چاغدا دېگەن بولدى. ھەر بىر رىزىق بېرىلگەن چاغدا، ئاندىن ھەر بىر قېتىم ئۇلار نېمە قىلىنغان چاغدا؟ رىزىق بېرىلگەن ۋاقىتتا دېگەن مەنە چىقىدۇ. ياكى بىز ئۇنداق تەھلىل قىلماي، ما، كۇللۇ مادىكى مانى مۇنداق تەھلىل قىلىمىز. ما نەكىرە مەۋسۇپ، كۇللە ۋاقىت مەنىسىنى ئىپادىلەيدىغان زەرپ، شەرت مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان. كۇللە نەكىرە بۇ. يەنى مۇشۇ ۋاقىت مەنىسى بىلەن كۇللە ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ۋاقىت مەنىسى بىلەن بولغان ما. كۇللە، كۇللى مادىكى ما ۋاقتىن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ۋاقىت مەنىسى بىلەن بولغان نەكىرە ئىسىم بولۇپ، بۇ سۈپەتلىنىدۇ. نېمە بىلەن سۈپەتلىنىدۇ؟ رۇزىقۇ بىلەن سۈپەتلىنىدۇ. ئانداقتا بۇ يەردە رۇزىقۇنىڭ سۈپىتى بولسا، جۈملە ئېنىقسىز ئىسىمنىڭ سۈپىتى بولغان، ئۇنىڭ قايتىدىغان بىر زېمىرى بولسا دېسە، كۇللى ۋاقتىن رۇزىقۇ فىھ. ئۇلار ئېنىڭدا رىزىق بېرىلگەن ھەر بىر ۋاقىتتا دېگەن، كۇللى ۋاقتىن رۇزىقۇ دېگەن بولدى. ئۇلار ھەر بىر رىزىق بېرىلگەن ۋاقىتتا دېگەن بولدى. دېمەك، مانى مايى مەسدەر زەرپىيە دەيمىز، ۋاقتىن دېگەن سۆزنى تەقدىر قىلىمىز چۈشۈپ قالغان دەپ، ياكى مانى ۋاقتىن دېگەن مەنىسى بىلەن نەكىرە كەلگەن ئىسىم بولۇپ، رۇزىقۇنىڭ سۈپىتى قىلىمىز. ئۇ چاغدا جۈملە، رۇزىقۇ دېگەن جۈملە، مانىڭ نېمىسى بولغاچقا، يەنى ھېلىقى سۈپىتى بولغاچقا فى مەھەللى جەر، سۈپىتى لىما دەيمىز. مانىڭ سۈپىتى دەيمىز بۇنى. ئىشقىلىپ، مەيلى ما مەستەرىيە بولسۇن، مەيلى ما مۇشۇ ۋاقىت مەنىسى بىلدۈرگەن نەكىرە ئىسىم بولۇپ سۈپەتلەندى. ۋاقىتتا، كۇللى ۋاقتى، كۇللى ۋاقتىن رۇزىقۇ دېگەن بولدى. مانى ۋاقىت مەنىسىدە ئالساق ياكى كۇللى ۋاقتى رىزقىن دەپ قىياس قىلىمىز، مەستەر قىلساق. كۇللى ۋاقت، كۇللى ما رۇزىقۇ مىنھا مىن ساماراتىن. مىنھا جارى مەجرۇر رۇزىقىغا ئالاقىدار. قاچانكى ئۇلار ئۇ باغدىن، ئۇ جەننەتتىن رىزىقلاندۇرۇلسا. مىن سەمەرەتىن، جەننەتتىن بىر مېۋىدىن، مىن سەمەرەتىن، يەنى جارى مەجرۇر، ئاش مىنھادىن بەدەل ئىشتىمال. يەنى بۇ بەدەل بەئز ئەمەس، بەدەل كۈل ئەمەس، بەدەل ئىشتىمال. بەدەل ئىشتىمال دېگەن نېمە دېسىڭىز، مۇبەددەلنىڭ خاراكتېرىنى، مۇبەددەل ئۆز ئىچىگە ئالغان نەرسىنى بايان قىلىپ بەرسە، يەنى ئۇ بەدەل مۇبەددەل. ئانداقتا ئۇ جەننەت نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالغان؟ سەمەرەتنى، مېۋىلەرنى ئۆز ئىچىگە ئالغان دېگەن دېمەكچى. رىزقەن نېمە بولىدۇ؟ رىزقەن رۇزىقۇ دېگەن پېئىلنىڭ ئىككىنچى مەپئۇلۇن بىھ بولىدۇ. ئۇنداقتا بۇ رۇزىقۇنىڭ رىزقەن ئىككىنچى مەپئۇل بولسا، يەنى رىزقەن بۇ يەردە مەرزۇق مەنىسىدە. ئۇلار قاچانكى شۇ باغدىن، جەننەتتىن بىر مېۋىدىن بىر رىزىققا رىزىقلاندۇرۇلسا، يەنى رىزىقلىنىدىغان نەرسىگە رىزىقلاندۇرۇلسا دېدۇققۇ، تاماق بېرىلسە دېدۇق، مەرزۇق مەنىسى بىلەن بولدى. بۇ رىزقەن ئىككىنچى مەپئۇل ئىكەن. بىرىنچى مەپئۇل نەگە كەتتى ئۇنىڭ دېسە، پېئىل مەجھۇل قىلىنىدىكەن، پائىل تاشلىنىپ، بىرىنچى مەپئۇلى ئۇنىڭ نائىب پائىل قىلىنىدۇ. يەنى بىرىنچى مەپئۇل نائىبۇل پائىل ۋاۋ بولىدۇ. ئەسلى ئاندا كۇللىما رەزەقەھۇمۇللاھۇ مىنھا سەمەرەتىن رىزقەن دېسەكچۇ، ئاللا ئۇ جەننەتتىن بىر مېۋىدىن ئۇلارنى قاچانكى بىر رىزىقتا رىزىقلاندۇرۇلسا دېگەنگە ئوخشاش. ۋاۋ، ئەشلە ھۇم دېگەن مەپئۇلۇن بىھ بىر پائىلغا ئۆزگەرگەن. بىرىنچى مەپئۇلى نائىبۇل پائىلغا ئۆزگەرگەن، شۇڭا رىزقەننى ئىككىنچى مەپئۇل دەيمىز. قالۇ، ئەمدى قالۇ يەنى پېئىل، پائىل. قالۇ پېئىل مازى، مەبنى ئەلە دام، ۋاۋ پائىل بولىدۇ. جۈملە لا مەھەللە مىنەل ئىئراب. ئەمدى قالۇ دېگەن جۈملە پېئىل، جۈملە گرامماتىكىلىق نېمىشقا دېسە، چۈنكى كۇللۇ دېگەن شەرت مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان زەرپنىڭ، يەنى شەرتنىڭ جاۋابى، يەنى سۈكۈن ئوقۇتمايدىغان، جەزم ئوقۇتمايدىغان شەرتنىڭ جاۋابى بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ جۈملە گرامماتىكىلىق ئورنى بولمايدۇ. ئەمما ھازا نېمە بولدى؟ ھازا، قاچانكى مۇشۇنداق ئۇلار باغدىن بىر رىزىق، شۇ جەننەتتىن بىر مېۋىدىن بىر رىزىق بېرىلسە دەيدىلەر ئۇلار. مانا مۇشۇ بىز دۇنيادا رىزىق بېرىلگەن مېۋىكەن دەيدۇ. ئۇنداق بولسا ھازادىكى ھا ھەرپى تەنبىھ، ئاگاھلاندۇرۇش قوشۇمچىسى، زا ئىسمى ئىشارە، مەبنى ئەلە سۈكۈن. سۈكۈنغا مەبنى بولغان كۆرسىتىش ئىسمى بولۇپ، فى مەھەللى رەفئى مۇبتىدا. ھازا مۇبتىدا. ھازا مۇبتىدا. ئەللەزى ئىسم مەۋسۇل مەبنى ئەلە سۈكۈن فى مەھەللى رەفئى خەبەر. ئەللەزى دېگەن ئىسم مەۋسۇل سۈكۈنغا مەبنى، ئەللەزى سۈكۈنغا مەبنى. ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن خەۋەر بولىدۇ. ھازا دېگەن مۇبتىدانىڭ خەۋىرى بولىدۇ. دېمەك، جۈملە ئىسمىيە، يەنى ھازادىن ئىبارەت مۇبتىدا، ئەللەزى رۇزىقنا مىن قەبلۇ، ئەللەزى رۇزىقنا مىن قەبلۇنىڭ سىلىسى بولۇپ، ھەممىسى قوشۇلۇپ خەۋەر، مۇبتىدا خەۋەردىن تەركىب تاپقان بۇ جۈملە ئىسمىيە فى مەھەللى نەسبى مەقئەدى قەۋل. يەنى قالۇ دېگەن مۇشۇ پېئىلنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ. بۇنى مەقئۇلۇ قەۋلمۇ دەيمىز. قەۋلنىڭ، قالىنىڭ، دېگۈچىنىڭ دېيىلگەن نەرسىسى، يەنى مۇشۇ مەپئۇل، جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ. ئۇلار، مانا بۇ بىز دۇنيادا رىزىق بېرىلگەن نەرسىكەن، ئوخشايدىكەن، يا ئاشۇنىڭ ئۆز ئەينىكەن دېگەندەك. يەنى، ئاندادا رۇزىقنا پېئىل مازى مەبنى لىما يۇسەممە پائىلى دېدۇق، يەنى مەجھۇل دەرىجىدە قۇرۇلغان پېئىل دېمەكچى رۇزىقنا. نا زەمىر مۇتتەسىل، تۇتاشقۇچ كىشىلىك ئالماش بولغان نا، فى مەھەللى رەفئى نائىب پائىل. يەنى ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن نائىب پائىل، ۋەكىل پائىل دەپ قارايمىز، مەجھۇل پېئىل بولغاچقا. ئەمدى رۇزىقنا لا مەھەللە لەھا مىنەل ئىئراب دېدۇق، چۈنكى ئۇ ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. ئاندا ئۇ ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى جۈملىدىن كېلىدىكەن، جۈملە ئىسمىيە يا جۈملە پېئلىيەدىن ئۇنىڭغا بىر زىمىر قايتىشى كېرەك. ئۇ تاشلانغان رۇزىقناھۇ. ھازەللەزى رۇزىقناھۇ مىن قەبلۇ دېگەن بولدى. مىن قەبلۇ ھەرپىل جەر، يەنى قەبلە زەرپ مەبنى ئەلە دەممى، يەنى مىن قەبلۇ پەشكە مەبنى دەيمىز. بىز بېشىدا دەپ ئۆتتۇق، قەبلۇ دېگەن سۆز بۇ قەبلە، قەبلى دەپ مۇندا مۇئرەبمۇ بولىدۇ. پەشكە مەبنىمۇ بولىدۇ. قانداق چاغدا مۇئرەب بولىدۇ، قانداق چاغدا مەبنى بولىدۇ دېسەك، ئەگەر قابلىنىڭ مۇزاپىللى ئاشكارا كەلسە، مۇئرەب بولىدۇ. ياكى قەبلىنىڭ مۇزاپىللى قەتئىي بولمىسا، يەنى نەسيەن مەنسىيە بولۇپ كېتىدۇ، ئۇنىڭدا قەتئىي مۇزاپىللى يوق دەپ قارالسا، بۇ چاغدا قەبلى مۇئرەب بولىدۇ. ئەمما قەبلى پەشكە مەبنى بولىدۇ قانداق ۋاقىتتا؟ قەبلىنىڭ مۇزاپىللى لەۋزەن تاشلىنىپ، مەنەن بار دەپ قارالسا، لەۋزىدە يوق، مەنىدە بار دەپ قارالسا، ئۇ چاغدا پەشكە مەبنى بولىدۇ. بۇنىڭدىن بۇرۇن مىن قابلى دۇنيا دېگەن بولدى. دۇنيادىن، دۇنيادا دېگەن بولدى. يەنى مۇشۇ، نېمە، مىن قابلى دۇنيا دەپتىمەن. يەنى مۇشۇ ۋاقىتتىن بۇرۇن، يەنى بىز ھازىر، يەنى مىن قابلىنى بىز دۇنيا دەپ، دۇنيادا مىن قابلىدىن مەقسەت بىز دۇنيادا دەپ مەقسەت قىلىنىدۇ. يەنى مۇشۇ ۋاقىتتىن ئىلگىرى، مۇشۇ ئاخىرەتكە كېلىشتىن ئىلگىرى بولغاندىكىن نېمە بولىدۇ؟ مىن قابلى ھازا، بۇنىڭدىن بۇرۇن دېگەن بولدى، ھە؟ مۇزاپىللىنى تەقدىر قىلساق، مىن قابلى ھازا. بۇنىڭدىن بۇرۇن، يەنى دۇنيادا دېگەن مەقسەت قىلىنىدۇ. يەنى بۇ يەردە بۇ لەۋزەن ئىزاپەتتىن ئۈزۈلگەن، مەنەن بار دەپ قارىلىدۇ. ئەمدى ھازەللەزى بۇنىڭغا ئاساسەن، ئەمدى ھازەللەزى رۇزىقنا مىن قەبلۇدىچۇ ئىككى خىل ئېھتىماللىق بار. بىرىنچى قاراش، بايام بىز دەپ ئۆتكەندەك، ھازا ئىسمۇل ئىشارە، پى مەھەللى رەپئى مۇبتىدا، ئورۇن جەھەتتە باشقىچە ئىشلەپ كەلگەن مۇبتىدا، ئەللەزى ئىسىم مەۋسۇل نىسبىي ئالماش، ئورۇن جەھەتتە باشقىچە ئىشلەپ كەلگەن خەبەر، ئەللەزى، نېمە، رۇزىقنا مىن قەبلۇ ئۇنىڭ سىلىسىدە، ئۇنىڭدا مەسىلە يوق. قانداق قاراشتا بولسۇن. بۇ چاغدا بۇ بۇنىڭغا ئاساسەن بۇ بىر قاراش بولدى. ئىككىنچى قاراشچۇ، ئىككىنچى قاراش قانداق بولىدۇ دېگەندە، ھازا پى مەھەللى رەپئى مۇبتىدا، ئەللەزى پى مەھەللى رەپئى خەبەر، تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى بولىدۇ. تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى. ئەمدى بۇنىڭغا قارىساق، بىرىنچى قاراشتا ھازا مۇبتىدا، ئەللەزى خەبەر ئىكەن. ھازانىڭ خەبىرى ئىكەن. ئىككىنچى قاراشتا ھازا مۇبتىدا، ئەللەزى تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى ئىكەن. يەنى بىرىنچىسىدە ھازا ھۇۋەللەزى دېگەن بولدى. بىرىنچى جۈملە بويىچە ئېيتقاندا، ھازا مىسلۇللەزى رۇزىقنا مىن قەبلۇ دېگەن بولىدۇ. بىرىنچى قاراشتا ھازا مۇبتىدا، ئەللەزى خەبەر بولسا، بۇنى بىز تەشبىھ بەلىغ دەيمىز. مانا بۇ، مۇشۇ بىز ھازىر جەننەتتە رىزىقلاندۇرۇلغان بۇ مېۋە، بىز بۇنىڭدىن بۇرۇن دۇنيادا رىزىقلاندۇرۇلغان مېۋىگە ئوخشايدىكەن دېگەن بولدى. تەشبىھ بەلىغ ھېسابىدا بولىدۇ. ئەمما ئىككىنچى خىل قاراش، ھازا مۇبتىدا، ئەللەزى خەبەر بولسا، ھازا مۇبتىدا، ئەللەزى خەبەر بولغان چاغدا، ئەللەزى تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى بولىدۇ. تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى بولغان چاغدا، تاشلانغان مۇبتىدانىڭ، ھازا ھۇۋەللەزى رۇزىقنا مىن قەبلۇ بولدى. ئانداقتا بۇ بولسا بىز دۇنيادا رىزىق قىلىپ بېرىلگەن مېۋىنىڭ ئۆز ئەينى ئىكەن دېگەن مەنە چىقىدۇ. شۇڭا بىرىنچىسىگە ئاساسەن بۇ تەشبىھ بولىدۇ. بىرىنچىسىگە ئاساسەن يەنە بىز بۇ جەننەتتە مېۋە، رىزىقلاندۇرۇلغان مېۋە ئۇلار دۇنيادا رىزىقلاندۇرۇلغان مېۋىگە ئوخشاش. مېۋىنىڭ جىنسىدا، سۈپىتىدە، يەنە شەكلىدە، كۆرۈنۈشتە ئوخشايدۇ، لېكىن گۈزەللىكىدە، لەززىتىدە، تەمىدە قەتئىي ئوخشىمايدۇ. ئىككىنچىسىدە دېدۇق، ھازا ھۇۋەللەزى رۇزىقنا مىن قەبلۇ دېدۇق. بۇ چاغدا يەنە بىز ھازىر مۇشۇ جەننەتتە رىزىقلاندۇرۇلغان مېۋە بولسا، دۇنيادا رىزىقلاندۇرۇلغان مېۋىنىڭ ئۆز ئەينى ئىكەن دېگەن مەنە چىقىدۇ. يەنى بۇ يەردە جۈملىدە گرامماتىكىلىق ۋەزىپىسى، نېمە، گرامماتىكىدا تەھلىل قىلىنىشىمىزدا ئوخشىماسلىق تەھلىل قىلىنسا، مەنەدە چوقۇم ئوخشىماسلىق كەپ چىقىدۇ. شۇڭا ئاسارۇ ئىختىلاپىل ئىئراب ئەلەل مەنا دېدۇق بىز بۇ يەردە. يەنى ئىئرابنىڭ ئوخشىماسلىقىنىڭ مەنەگە بولغان تەسىر كۆرسىتىشى ھەققىدە توختىلىپمىز دېدۇق. مۇشۇ نۇقتىدا توختالماقچى. ئەمدى بىز كۇللىما رۇزىقۇ مىنھا مىن سەمەرەتىن رىزقەن قالۇ ھازەللەزى رۇزىقنا مىن قەبلۇ دېدۇق. ئاندا كۇللىما رۇزىقنا مىن قەبلۇ مىن سەمەرەتىن رىزقەن قالۇ ھازەللەزى رۇزىقنا مىن قەبلۇ دېگەن بۇ بىر شەرت ۋە جاۋابلىق جۈملە بولدى. بۇ جۈملە نېمە بولىدۇ دېگەن بىر گەپ چىقىدۇ. بۇ جۈملىدە بىر ئۈچ خىل قاراش بولىدۇ. ئۈچ خىل قاراش. بىرىنچى قاراش، كۇللىما رۇزىقۇ جەننەتنىڭ سۈپىتى بولىدۇ. ئىككىنچى سۈپىتى، سۈپىتى سانىيە بولىدۇ. بىرىنچى سۈپىتى نېمە؟ جەننەتنىڭ تەجرى مىن تەھتىھەل ئەنھار بىرىنچى سۈپىتى بولىدۇ. جۈملىدىن كەلگەن. ئىككىنچى سۈپىتى كۇللىما رۇزىقۇ مىنھا مىن سەمەرەتىن رىزقەن قالۇ ھازەللەزى رۇزىقنا مىن قەبلۇ. جەننەتنىڭ ئىككىنچى سۈپىتى بولىدۇ. يەنى ئۇلار ئۈچۈن ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان، قاچانكى ئۇلار ئۇ جەننەتتىن بىر مېۋىگە رىزىقلاندۇرۇلسا، مانا بۇ بىز دۇنيادا رىزىقلاندۇرۇلغان مېۋىگە ئوخشايدىكەن دەيدىغان جەننەتلەر ئۇلار ئۈچۈن بار. ئۇ ئاشۇنداق جەننەتلەرگە ئۇلار كىرىدۇ دېگەن مەنە چىقىدۇ. سۈپەت، ئىككىنچى سۈپەت. ۋە ياكى ئىككىنچى سۈپەت بولمىغاندا بۇ ھال بولىدۇ. ھال بولغاندا قانداق ھال بولىدۇ؟ ھالى مۇقەددەرە بولىدۇ. جەننەتنىڭ ھالى مۇقەددەرە. ئەمدى ھالى مۇقەددەرە دېگەن نېمە دېسە، ھال، ھالى بىر نەچچىگە بۆلۈنىدۇ. ھال، ھالى مۇئەسسەسە، ھالى مۇئەككەدە، ئاندىن ھال، ھال لازىمە، ھال، ھال سابىتە دېگەنگە ئوخشاش، ھالى مۇقەددەرە دېگەن نېمە دېسە، ھالى مۇقەددەرە، ھالى مۇستەقبەلە دەپ ئاتىلىدۇ. ھالى مۇقەددەرەنى چۈشەنمىسەك، ھالى مۇستەقبەلە دېگەن گەپنى چۈشەنسەك بولىدۇ. ھالى مۇقەددەرە دېگەن نېمىتتى؟ ھالى مۇقەددەرە دېگەن ھالى مۇستەقبەلە بولۇپ، ساھىبۇل ھالنىڭ، يەنى ئۇنىڭ مەنىسى، ئۇ ھالنىڭ مەنىسى، ئامىلى ھالنىڭ مەنىسى ۋۇجۇدقا چىقىپ بولغاندىن كېيىن ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ. مەسىلەن، ئۇدخۇل ئەل مەسجىد سامىئىنەل مۇھادىرە. سىزلەر مەسچىتكە كىرىڭلار، لېكسىيە سۆزلىگۈچىگە قۇلاق سالغان ھالەتتە كىرىڭلار دېسە، ئۇ قۇلاق سېلىش قاچان بولىدۇ؟ ئۇلار مەسچىتكە كىرىپ بولغاندىن كېيىن ئان بولىدۇ. شۇڭا بۇنى ھالى مۇقەددەرە دەيمىز. مەسىلەن، ۋەتەنھىتۇنەل جىبالە بۇيۇتا. ئۇلار تاغلارنى ئۆي قىلىپ ياسايدۇ ئۇلار. تاغلارنى تېشىدۇ ئۇلار. ئۆي قىلغان ھالەتتە دېسەك، ئۇ ئۆينىڭ بولۇشى قاچان بولىدۇ؟ تاغلار تېشىلىپ بولغان. شۇ تاغنىڭ مۇشۇ ئۆي بولۇش زامانى چوقۇم ئۇنىڭ تاغنى تېشىشنىڭ زامانىدىن كېيىن بولىدۇ. شۇڭا بۇنى ھال، ھال مۇقەددەرە دەيمىز، ھال دېسەك. ئاندا يەنە بىر قاراشتىچۇ بۇ جۈملە ياكى مۇستەئنىپە بولىدۇ. جۈملە مۇستەئنىپە. يەنى مۇستەقىل جۈملە بولىدۇ. جۈملە مۇستەئنىپىنى مەن بېشىدا دەپ ئۆتكەن، جۈملە ئىستىئناپىيە ئىككىگە بۆلۈنىدۇ. ياكى ھەرپى ئىستىئناپ بىلەن باشلىنىدۇ. ھەرپى ئىستىئناپ بىلەن. ۋو، فەل دېگەنگە ئوخشاش ھەرپى ئىستىئناپىيە. يەنى يېڭى جۈملىنىڭ باشلانغانلىقىنى ئىپادىلەيدىغان ھەرپلەر بىلەن باشلىنىپ كېلىدۇ. ياكى جۈملە ئىستىئناپىيە، ياكى ئىستىئناپ بايانىيە بولىدۇ. جۈملە ئىستىئناپ بايانىيە بولىدۇ. ئاندا بولغان جۈملە ئىستىئناپ بايانىيە بولغان چاغدا ئۇ نېمە بولىدۇ دېسىڭىز، ئۇ جۈملە ئىستىئناپ بايانىيە بولغان چاغدا بىر سوئالى مۇقەددەرنىڭ جاۋابى بولىدۇ. يەنى ئۇ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز ئاشۇ ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغانلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتتىن خەۋەر بېرىڭ دېگەندە، بىر سوئال قويۇلىدۇكى، شۇ جەننەت، ئاشۇ ھېلىقى ئۆستەڭنىڭ ئېقىپ تۇرۇشى بىلەن سۈپەتلەنگەندە، ئۇ جەننەتنىڭ ئەھۋالى قانداقراق جەننەت ئۇ؟ دېگەندە، كۇللىما رۇزىقۇ قالۇ دەپ، ئاشۇنداق نېمە بولىدۇ؟ ھېلىقى ئاشۇ بىر سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولىدۇ. ما ھالۇھا دېگەن سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولىدۇ. بۇنى ھالى بايانىيە دەيمىز. ياكى بۇ كۇللىما رۇزىقۇ تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى بولىدۇ. ھىيە كۇللىما. ئۇ جەننەت ھىيە كۇللىما رۇزىقۇ مىنھا مىن سەمەرەتىن دەپ مۇنداق. دېمەك، كۇللىمادا بۇ يەردە كۇللىما رۇزىقۇ مىنھا مىن سەمەرەتىن رىزقەن قالۇ ھازەللەزى رۇزىقنا مىن قەبلۇ دېگەن جۈملىدە تۆت خىل قاراش بار. بىرىنچى قاراش سۈپەت، ئىككىنچى قاراش ھال، ئۈچىنچى قاراش مۇستەقىل جۈملە، مۇستەقىل جۈملە، سوئالى مۇقەددەرنىڭ جاۋابى بولۇۋاتقان جۈملە بايانىيە، تۆتىنچى قاراش تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى بولىدۇ. ئاندا ئۇتۇ بىھى مۇتەشابىھەن ۋە ئۇتۇ بىھى مۇتەشابىھەن. ئەمدى بۇنىڭدا نېمە دەيمىز دېگەندە، ئۇتۇ بىھى مۇتەشابىھەندە ئۇتۇ ئەمدى پېئىل مازى مەبنى لىل مەجھۇل. مەجھۇل دەرىجىدە قۇرۇلغان ئۆتكەن زامان پېئىلى. ۋاۋ بۇنىڭكى پائىلى. ئۇتۇ مەجھۇل دەرىجىدە قۇرۇلغان پېئىل مازى، ۋاۋ نائىبۇل پائىل بولىدۇ. بىھى جار مەجرۇر ئۇتۇغا ئالاقىدار. يەنى ئۇلار ئۇ ئاشۇ نېمىگە، مېۋىگە بېرىلدى دەيدۇ. بىھدىكى زېمىر نېمە قايتىدۇ؟ مېۋىگە قايتىدۇ، رىزىققا قايتىدۇ. نېمىشقا بۇ سەمەرە مۇئەننەستىغۇ دېسىڭىز، ياق، بىھى ھازاغا قايتىدۇ. ئۇ يەنە ھازا بىلەن ئىشارەت قىلىندى يا، ئاشۇ سەمەرەدىن رىزىق مەقسەت بىلەن رىزىققا قايتقان ئىشارەت. ئاشۇ بىز بېرىلگەن رىزىق دۇنيادا بېرىلگەن رىزىققا ئوخشاشكەن. رىزىقتىن مەقسەت مېۋىتتى. شۇڭا بۇ بىھىدىكى زېمىر مۇشۇ ئاشۇ نېمىگە قايتىدىكەن دادا؟ ئاشۇ مەرزۇققا، مېۋە مەقسەت قىلىنغان رىزىققا قايتىدۇ. مۇتىشابىھەن نېمە بولىدۇ؟ ھال. يەنى ئۇ رىزىق نېمە قىلىنىدۇ؟ دۇنيادا ئۇلار كۆنگەن مېۋىگە ئوخشىغۇچى دەيدۇ. ئۇ مېۋە نېمىگە ئوخشىغۇچى؟ يەنى بېرىلدىلەر ئۇلار ئاشۇ دۇنيادا ئۇلار ئادەتلەنگەن مېۋىگە ئوخشىغۇچە بولغان مېۋىگە قانداق قىلىندى ئۇلار؟ بېرىلدى دەپ، ئاشۇ بىھىدىكى زېمىرنىڭ نېمىسى دېسەك بولىدۇ؟ ھالىتى دېسەك بولىدۇ. ئاندادا ۋەئۇتۇ، ۋەئۇتۇ بىھىدىكى ۋاۋ نېمە بولدى؟ ئىستىئناپىيە بولدى. يېڭى جۈملىنىڭكى باشلانمىسى بولدى. بايام دېدىم، مەسىلەن، كۇللۇمانى ئۇنىمۇ ئىستىئناپىيە دېدۇق. ئۇ جۈملە ئىستىئناپ بايانىيە. ئەمما بۇ ما جۈملە ئىستىئناپ بىل ھەرپىيە بولدى. ھەرپ ئىستىئناپ بىلەن باشلانغان بولغاچقا، بۇ جۈملە ئىستىئناپ بولىدۇ، مۇستەئنىپ بولىدۇ. ئۇتۇ بى مۇتەشابىھەن دېگەن مۇستەقىل جۈملە، يەنى يېڭى جۈملىنىڭ باشلانغانلىقىنى بىلدۈرىدۇ. جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق بولىدۇ. بۇ بىر. ئىككىنچى قاراش ئىستىئناپىيە بولدى. ئىككىنچى قاراش ۋە ئۇتۇدىكى ۋۇ، بۇ جۈملە، جۈملە مۇئتەرىزە بولىدۇ. ۋاۋ، ۋاۋ ئېتىرازىيە، جۈملە، جۈملە مۇئتەرىزە. قىستۇرما جۈملە بولىدۇ. نېمىنىڭ ئوتتۇرىغا قىستۇرۇلۇپ قالدى دېسىڭىز، بۇ جەننەت ئەھۋالىنىڭ، جەننەت ئەھلىنىڭ ئەھۋالى بىلەن ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئۇلارنىڭكى لەھۇم فىھا ئەزۋاجۇن دەپ، جەننەت ئەھلىگە بېرىلىدىغان مۇكاپاتلارنىڭ ئوتتۇرىسىغا نېمە قىلىنغان؟ قىستۇرۇلغان. جەننەت ئەھلىگە بېرىلىدىغان مۇكاپات، ئۇنىڭغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرنىڭ بولۇشى ۋە ئۇلار ئۈچۈن ئۇ جەننەت ئەھلىگە پاك ھۆرۈن ئەينلەر بار دېدۇق. پاك ھۆرۈن ئەينلەر بار دېدۇق. ئەزۋاجى مۇتەھھەرەلەر بار دېگەن بۇ جەننەت ئەھلىگە بېرىلىدىغان مۇكاپاتنىڭ ئوتتۇرىغا قىستۇرۇلغان جۈملە، قىستۇرما جۈملە دەپ بۇنداق قارالسىمۇ بولىدۇ. ئۇنىڭمۇ جۈملە مۇئتەرىزىنىڭمۇ گرامماتىكىلىق ئورنى بولمايدۇ. ياكى ھال بولىدۇ. ھال. ئاندا ئۇ ھال بولسا، ساھىبۇل ھال نېمە بولىدۇ دېسىڭىز، قالۇدىكى ۋاۋنىڭ، ئاشۇ ۋاۋدىن ساھىبۇل ھال بولىدۇ. يەنى ئۇلار مۇشۇ سۆزنى مۇشۇنداق، ئاشۇ ئوخشىشىپ كەتكۈچى مېۋىلەرگە بېرىلگەن ھالەتتە، ئاندىن مانا مۇشۇ بىز دۇنيادا بېرىلگەن مېۋىنىڭ ئوخشايدىكەن دەيدىلا ئۇلار دەپ، ئۇنىڭ ئاشۇنىڭغا بېرىلگەن ھالەتتە دەيدۇ بۇنى دەپ ھال بولىدۇ. ئۇ چاغدا ۋەقەد ئۇتۇ بىھى مۇتەشابىھەن دەپ قەد تەقدىر قىلىنىدۇ. نېمىشقا قەد؟ چۈنكى پېئلى مازى ھالەت بولغاندا ۋاۋ بىلەن كەلگەندە ۋەقەد پەئەلە شەكلى ھالەت بولىدۇ دەپ قارىغانلىقىمىز ئۈچۈن. مەھەللەن مەنسۇپ بولىدۇ. ئەمدى ۋەلەھۇم فىھا ئەزۋاجۇ مۇتەھھەرەدىكى ۋۇ ھۇرۇپۇل ئەتپە، لەھۇم جارى مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇپ بولۇپ ئىلگىرى كەلگەن خەبەر، ئەزۋاجۇن مۇتەھھەرە كېيىن كەلگەن مۇبتىدا بىلىكى. يەنى ئەزۋاجۇن كېيىن كەلگەن مۇبتىدا، مۇتەھھەرە ئەزۋاجنىڭ سۈپىتى بولۇپ، لەھۇم فىھا، فىھاچۇ، فىھا جارى مەجرۇر، ئاشۇ لەھۇمنىڭ مۇتەئەللىقىغا ئالاقىدار. يەنى لەھۇم جارى مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇپ بولۇپ ئىلگىرى كەلگەن خەبەر دېدۇق. لەھۇم تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ خەبەر دېدۇق يا. ئاشۇ فىھامۇ شۇنىڭغا ئالاقىدار. ئۇلارغا ئۇ جەننەت، سالىھ ئەمەللەرنى، ئىمان ئېيتىپ سالىھ ئەمەللەرنى قىلغانلارغا، ئۇلارغا ئۇ جەننەتتە ئۇلارغا پاك ھۆرلەر بار دېگەن بولدى. ھۆرلەر بار. ئەمدى ۋەھۇم بۇ يەردە ئاشۇنىڭغا ئەتپە دېدۇق بېشىدىكى جۈملىگە. جۈملە ئىستىناپىيە دېسەك. ئەمدى ئەگەر بىز ئۇنى ۋە ئۇتۇ بىھى مۇتەشابىھەن ۋە لەھۇم فىھا ئەزۋاجۇننى نېمىگە ئەتپ قىلىمىز ئۇ چاغدا دېسەك، لەھۇم جەنناتۇن تەجرى مىن تەھتىھەل ئەنھار دېگەن ئاشۇ ئەننى كېيىشنىڭ ئالدىدىكى ھالىتىگە ئەتپە دېسەك بولاۋېرىدۇ. ئەمدى ۋەھۇم فىھا خالىدۇن، ۋە ئۇلار ئۇ جەننەتتە مەڭگۈ قېلىپ قالىدۇ دېدۇق. ۋاۋ ھۇرۇپۇل ئەتپە، ھۇم زەمىرى، رەپئى مۇنپەسىل، زەمىر رەپئى مۇنپەسىل بولۇپ، ئورۇن جەھەتتە باشقا تۈرلۈك ئىشلەپ كەلگەن مۇبتىدا. يەنى ھۇم زەمىر رەپئى، باشقىلا ئىشلەپ كېلىدىغان زەمىر مۇنپەسىل، مۇستەقىل قوللىنىلغۇچى. بىز بېشىدىكى زەمىر، زەمىر مۇتتەسىل، زەمىر مۇنپەسىل بولىدۇ. زەمىر مۇتتەسىل ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. زەمىر مۇنپەسىل ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. جەمئىي بەش قىسىمغا بۆلۈنىدۇ. ھەر بىرسى 14تىن بولغاندا 70 بولىدۇ. ھەر بىرسى 12دىن بولغاندا 60 بولىدۇ. ھەر بىر زېمىرنىڭ، ھەر بىر تۈردىكى زېمىر نېمىدىن بولغان چاغدا، ھەر بىر تۈردىكى زېمىر 18دىن بولسا 90 بولىدۇ. مەيلى 60 بولسۇن، مەيلى 70 بولسۇن، مەيلى 90 بولسۇن، زېمىر بەش قىسىمغا بۆلۈنىدۇ. ئومۇمىي ھالەتتە چوڭ جەھەتتىن ئىككىگە بۆلۈنىدۇ، دەپ ئالدىنقى دەرسلىرىمىزدە دېدۇق. يەنە ئىنشائاللا كېيىن بىر تەپسىلىي تەكرار قىلارمىز. فىھا جارى مەجرۇر ئاشۇ خالىدۇنغا ئالاقىدار. ئۇلار ئۇ جەننەتتە مەڭگۈ. خالىدۇن ئىسىم پائىلى، خەلەدەنىڭ ئىسىم پائىلى بولۇپ، بۇ ھۇم دېگەن زېمىرنىڭ، مۇبتىدانىڭ خەبىرى بولۇپ، جۈملە ئىسمىيە. مانا بۇ لەھۇم فىھا ئەزۋاجۇن مۇتەھھەرە دېگەن جۈملىگە ئەتپە. ئەمدى يەنە بۈگۈنكى دەرسىمىزنىڭكى 25-ئايىتى تۈگىدى، 26-ئايىتىگە ئۆتتۇق. 26-ئايەت. ئەستەئىزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئىنناللاھە لا يەستەھيى، ئىنناللاھە لا يەستەھيى ئەن يەضرىبە مەسەلەن ما بەئۇزەتەن فەما فەۋقەھا. فەئەممەللەزىنە ئامەنۇ فەيەئلەمۇنە ئەننەھۇل ھەققۇ مىن رەببىھىم. ۋەئەممەللەزىنە كەفەرۇ فەيەقۇلۇنە مازا ئەرادەللاھۇ بىھازا مەسەلا. يۇضىللۇ بىھى كەسىرا ۋە يەھدى بىھى كەسىرا ۋە ما يۇضىللۇ بىھى ئىللەل فاسىقىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ئاللا ھەقىقەتەن پاشا ۋە ئۇنىڭدىنمۇ كىچىك نەرسىلەرنى مىسال قىلىپ كەلتۈرۈشتىن تارتىنىپ قالمايدۇ. مۆمىنلەر بولسا ئۇنى پەرۋەردىگار تەرىپىدىن نازىل بولغان ھەقىقەت دەپ بىلىدۇ. كاپىرلار بولسا، ئاللا بۇ نەرسىلەرنى مىسال قىلىپ كەلتۈرۈشتىن نېمىنى ئىرادە قىلدى؟ دەيدۇ. ئاللا بۇ مىسال بىلەن نۇرغۇن كىشىلەرنى ئۇنى ئىنكار قىلغانلىقىدىن ئازدۇرىدۇ. نۇرغۇن كىشىلەرنى ئۇلار ئۇنى تەستىقلىغانلىقىدىن ھىدايەت قىلىدۇ. شۇ ئارقىلىق ئاللا پەقەت پاسىقلارنىلا ئازدۇرىدۇ. ئەمدى بۇ يەردىكى يەستەھيى، ئىستىھيا، يەنى ھايا قىلىش دېگەن مەنىدە بولۇپ، ئەسلى لۇغەت مەنىسى ھايا قىلىش دېگەن بولۇپ. نېمە ئۇ ھايا قىلىش دېگەن دېسە، ئىنسان بىر ئەيىبلىنىدىغان بىر ئىشتىن قورققانلىقتىن، سۆكۈلىدىغان بىر ئىشتىن قورققانلىقتىن، ئىنساننىڭ يۈزىدە بىر خىل ئۆزگىرىشنىڭ بولۇشى، ئىنساننىڭ يۈزىدە بىر خىل ئۆزگىرىش، قىزىرىشنىڭ پەيدا بولۇشىنى دەيمىز. ئەمدى بۇ ھايا قىلىش نەدە پەيدا بولىدۇ دېسە، ئىنساننىڭ ۋەجھىدە، يۈزىدە پەيدا بولىدۇ. ئەمما بۇ ھايا قىلىشنىڭ كېلىپ چىقىش مەنبەسى نەدە دېسە، قەلبتىن كەپ چىقىدۇ. ئەمما يەنى ئىستەھيا بۇ يەردە چەكلىنىش دېگەن مەنىدىمۇ كەلدى. يەنى ئاللا بىر مىسال بايان قىلىشتىن نېمە قىلىپ قالمايدۇ؟ ھايا قىلىپ قالمايدۇ دېگەن مەنىدە. يەنى ئاللا بىر مىسال بايان قىلىشتىن چەكلەنمەيدۇ دەپ ئالساقمۇ بولىدۇ. يەضرىبە مەسەلەننىكى يەضرىبە يەزكۇرۇ مەسەلەن. بىر مىسال بايان قىلىشتىن نېمە قىلمايدۇ؟ مىسال سۆزلەشتىن دېگەن بولىدۇ. يەزكۇر مەنىسى دېيىلدى. يەزرىب يۇبەييىن مەنىسىدىكى مىسال بايان قىلىش دېسەكمۇ بولىدۇ، مىسال سۆزلەش دېسەكمۇ بولىدۇ. يۇبەييىن مەنىسى. بەئۇدە بۇ مۇشۇ پاشا دەيمىز. پاشا بولۇپ، بۇ يەنە ئىنتايىن كىچىك ئۇچارلىقنى كۆرسىتىدۇ. پەما پەۋقەھا دېگەن بۇ ئۇنىڭدىن كىچىك بولسۇن، مەيلى ئۇنىڭدىن چوڭ بولسۇن دەپ، چوڭ ۋە كىچىك ئىككىلا مەنىگە ئىشلىتىلىدۇ. چۈنكى ئىبنى قۇتەيبە دەيدۇكى، پەۋق دېگەن لۇغىتى ئەزدادنىڭ قاتارىدىن، يەنى ئىككى مەنىلىك، قوش مەنىلىك سۆزلىرىدىن. يەنى ئەكسەر دېگەن كۆپكىمۇ ئىشلىتىلىدۇ، پەۋق ئازغىمۇ ئىشلىتىلىدۇ. ئۇنىڭدىن يۇقىرى دېگەن گەپ، پاشا ۋە پاشىدىن يۇقىرى دېگەن گەپ، كىچىكلىكتە پاشىدىن كىچىكرەك ياكى پاشىدىن ھەجىمدە بىر، پاشىدىن ھەجىمدە كىچىك ياكى پاشىدىن ھەجىمدە چوڭ دېگەن بىر مەنىگە، ئىككىلا مەنىگە ئىشلىتىلىدۇ دېگەن بولدى. ھەقجۇ دېسە، ھەق دېگەن ئىنكار قىلىش قەتئىي لايىق بولمايدىغان بىر سابىت بولغان ھەقىقەتنى كۆرسىتىپ تۇرىدۇ. دېمەك، ھەقنىڭ، ئۇنىڭ قارشىسى باتىل دېگەننى بىلدۈرىدۇ. پاسىقچۇ؟ پاسىق دېگەن ئاللاھنىڭ ئەمرىدىن چىقىپ كەتكۈچى دېگەن بولىدۇ. يەنى پەسەقە ئەن ئەمرى رەببى، ئەي خەرەجە ئەنھۇ دەيدۇ. ھەر قانداق ئاللاھنىڭ ئەمرىدىن چىققان، چىقىپ كەتكەن ھەر قانداق كىشى پاسىق دەپ ئاتىلىدۇ. ئەمدى گىرامماتىكىلىق تەھلىلگە كەلسەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، إن الله لا يستحيي. ئاللا بايان، مەسىلەن، ھايا قىلمايدۇ ياكى چەكلەنمەيدۇ ياكى بايان نېمىدىن، يەنى نېمىدىن چەكلەنمەيدۇ؟ نېمىدىن چەكلەنمەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمىدىن چەكلەنمەيدۇ؟ بىر مىسال بايان قىلىشتىن، بىر مىسال سۆزلەشتىن. قانداق مىسال؟ ئۇ پاھىشىچىلىك يا پاھىشە يا پاھىشىدىن تۆۋەنراق بىر نەرسىنىڭ مىسالىنى بايان قىلىشتىن ئاللا تائالا چەكلىنىپ قالمايدۇ، دېدۇق. شۇڭا بۇ يەردە ئىننە ھەرپى ناسىخ ۋە ھەرپى مۇشەببەھ بىلپېئىل ئالدىنقى دەرسىمىزدە ئەننە بىلەن ئوخشاش بىر ھۆكۈمدە، ئەمما ئەننە بىلەن ئىننىنىڭ پەرقلىق يېرى ئەننە ھەرپى ناسىخ، بۇمۇ ئوخشاش، يەنە ھەرپى مۇشەببەھ بىلپېئىل. ئەمما ئەننە ھەرپى ناسىخ ۋە ھەرپى مەسدەرىيە بولىدۇ. ئەمما ئەننە ھەرپى ناسىخ ۋە ھەرپى تەھقىق بولىدۇ. تەكىت مەنىسىنى ئۆتەيدۇ. ئاللا لەپزى جالال ئىننانىڭ چۈشۈم كىرىشلەپ كىرگەن ئىسمىسى، زىبەر قىلغان ئىسمىسى، چۈشۈم كىرىشنىڭ ئالامىتى پەتھە. لا يەستەھيى، بۇدىكى لا، لا ناپىيە، يەستەھيى پېئىل مۇزارى مەرپۇ. باش كىرىشلەپ كىرگەن پېئىل مۇزارى بولىدۇ. يەنى باش كىرىش ئالامىتى نېمە دېسە، يانىڭ ئۈستىدە با دەپ قارالغان دەممە. ئەمدى ئايەتتە لا يەستەھيى دەپ كەلمىدى. ما يەردە بىز ھازىر كەلتۈرگەندە لا يەستەھيى دەپ چۈشىنىشلىك بولسۇن ئۈچۈن كەلتۈردۈم. لا يەستەھيى يوق ئەسلى. ئەمما ئايەتتە لا يەستەھيى دەپ كەلدى. يا تاشلانغان، بۇنىڭغا زىر بىلەن كىپايىلەندى. لا يەستەھيى دېسەك، لا يەستەھيى دېسەك، ئەگەر كەسىر بىلەن ياغا كىپايىلەندى دېسەك بولىدۇ. چۈنكى ئەرەب تىلىدا مۇشۇنداق يا تاشلىنىپ، يا بىلەن ئۇنىڭغا كەسىر بىلەن كىپايىلەنگەن ئىشى بار. مەسىلەن، ئاللاھۇممە رەببى دەيمىز. رەببى. ئەسلى يا رەببى ئىدى. رەببى دەيمىز، يا تاشلىنىدۇ، كەسىر بىلەن ئۇنىڭغا كىپايىلىنىمىز. ئەسلى مىشەدە بۇ پېئىل مۇزارى باش كىرىشلەپ كەلگەن نېمىشقا؟ چۈنكى بۇنىڭ بېشىدا ھەرپى نەسبە ۋە ھەرپى جەزمە بولمىغانلىقى ئۈچۈن باش كىرىشلەپ كەلدى دەيمىز. ئەمما باش كىرىشنىڭ ئالامىتى نېمە دېسە، ئاشۇ يانىڭ ئۈستىدە با دەپ قارالغان زەممە، چۈنكى ياغا ھەرىكەت ئېغى، دامما ئېغى. پائىل يوشۇرۇن كىشىلىك ھالماش، تەقدىرى ھۇۋە بولۇپ، ئاللا دېگەن لەپزى جالالغا قايتىدۇ. جۈملە فى مەھەللى رەپئى، ئىننىنىڭ خەبىرى. ئىننىنىڭ، مەسىلەن، باش كىرىشلەپ كەلگەن خەبىرى دەيمىز. مەھەللى مەرپۇ. ئەمدى، ئەننەللاھە لا يەستەھيى ئەن يەضرىبە، ئاللا چېكىنمەيدۇ. ھايا قىلمايدۇ، چېكىنمەيدۇ. نېمىدىن؟ بايان قىلىشتىن. نېمىنى بايان قىلىشتىن؟ بىر مىسال بايان قىلىشتىن. ئەن، ئەن مەسدەرىيە، ھەرپى نەسبە. ئەن يەزرىبەدىكى ئەن ھەم ھەرپى نەسبە، ھەم ھەرپى مەسدەرىيە ۋە ھەم ھەرپى مۇستەقبەل بۇ دېگەن. ئۆزىدىن كەلگەن پېئىل مۇزارىنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ، ئۆزىدىن كەلگەن پېئىل مۇزارىنى زىبەر ئوقۇتىدۇ، ئۆزىدىن كەلگەن پېئىلنىڭ زامانىنى كەلگۈسى زامانغا ئۆزگەرتىدۇ. شۇ، بۇ نۇقتىدا ھەرپى مەسدەرىيە دەيمىز. ھەم ھەرپى نەسبە دەيمىز. يەضرىبە پېئىل مۇزارى مەنسۇب. يەنى پەتھە بىلەن چۈشۈم كىرىشلەپ كەلگەن پېئىل مۇزارى، چۈشۈم كىرىشلەپ كەلگەن پېئىل مۇزارى. ئۇنىڭ چۈشۈم كىرىشنىڭ ئالامىتى پەتھە دېدۇق. بۇنىڭ چۈشۈم كىرىشكە سەۋەب بولغان ئامىل نېمە دېسە، ئەن. ئەمدى ئەن ۋە ئەندىن كېيىن كەلگەن يەزرىبە دېگەن پېئىل، ئۇنىڭ پائىلى ھەممىسى قوشۇلۇپ، قىياسىي مەسدەر، مۇشۇ يەردە يەستەھيىنىڭ مەپئۇلۇن بىھ. مەپئۇلۇن بىھ دېسەكمۇ بولىدۇ ياكى مەھەل ئەننەسب بىنەزئىل خافىز. زىر ئوقۇتقۇچىنى تاشلىۋېتىش بىلەن زىبەر ئوقۇلغان دېسەكمۇ بولىدۇ، مەپئۇلۇن بىھ غەيرىي سەرىھ دەيمىز. مەسىلەن نېمە بولىدۇ؟ مەسىلەن، يەضرىبە دېگەن پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ بولىدۇ. يەضرىبەنىڭ مەپئۇلۇن بىھ. يەنى بىر مىسالنى بايان قىلىشتىن چېكىنمەيدۇ. تارتىنمايدۇ. ئەمدى مەسىلەن مادىكى ما نېمە بولىدۇ ئۇنداقتا دېسەك، مەسىلەن مادىكى ما، ما ئىبھامىيە، ما نەكىرەتۇ تاممەتۇل ئىبھامىيە دەيمىز. يەنى بۇ ما نەكىرە ئىسىملارغا قوشۇلۇپ كەلگەن چاغدا، نەكىرە ئىسىملارغا قوشۇلۇپ كەلگەن، شۇ نەكىرە ئىسىمگە تېخىمۇ مۇبھەملىكنى، تېخىمۇ ئومۇملۇقنى ئاشۇرۇپ، قوشۇپ، زىيادە قىلىدۇ. بۇ يەردە ما مۇشۇ بىردە-بىر مىسال، مەلۇم ھەر قانداق مىسال، ئىشى قانداق مىسال بولۇشىدىن قەتئىينەزەر، بىردە-بىر مىسال دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇ چاغدا بۇ مەسەلەننىڭ سۈپىتى دەپ قارايمىز. ئانداقتا مەسەلەندىكى، مەسەلەن مادىكى ما سۈپەت بولسا، بەئۇدەتەن نېمە بولىدۇ دېسىڭىز، بەئۇدەتەن مەسەلەندىن بەدەل بولىدۇ. بىردە-بىر مىسال. شۇ بىردە-بىر مىسالدىن، مەسىلەن، پاششا، پاش چاغلىق نەرسىلەر. بولۇپ بەدەلەن مۇشۇ نېمە، بەئۇدەتەن مەسەلەننىڭ سۈپىتىدىن بەدەل بولۇپ، مەنسۇپ چۈشۈم كېلىشلەپ كەلگەن، چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى پەتھە. پەما پەۋقەھا دېگەنچۇ دېسەك، پەما پەۋقىدىكى پا ھۇرۇپۇل ئەتپە. يەنى ھۇرۇپۇل ئەتپە پەۋقەھا بەئۇزەتەنگە ئەتپ بولىدۇ. پەۋق، نېمە؟ پەما پەۋقەھادىكى ما، پە ھەرپى ئەتپە، ما دېگەن ئىسىم مەۋسۇل بەئۇزەتەنگە ئەتپە. پەۋقەھا ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى بولىدۇ. ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى جۈملە ئىسمىيەدىن كېلىدۇ، جۈملە پېئىلىيەدىن كېلىدۇ، شىبىل جۈملىدىن كېلىدۇ. شىبىل جۈملىدىن كەلگەندە زىمىر قايتمىسام بولىدۇ. شۇڭا ما ئىسىم مەۋسۇل پى مەھەللى نەسبى، ئەي بەئۇزەتەنگە باغلانغان. پەۋقەھا زەرپى ماكان، ئاشۇ تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ، ئاشۇ ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. ئاندادا بۇ يەردە ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا پاششا، پاششىدىن كىچىكراق ياكى پاشتىن چوڭراق بىر مىسالنى بايان قىلىشتىن تارتىنىپ قالمايدۇ دېگەن بولدى. فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ. ئىمان ئېيتقان ئادەملەر بولسا، مۆمىنلەر بولسا، ئۇ مىسالنى رەب تەرىپىدىن، يەنى ئۇ ئايەت رەببى تەرىپىدىن نازىل بولغان ھەقىقەت دەپ بىلىدىلەر ئۇلار. كاپىر بولغان ئادەملەر بولسا، ئۇلار باشقا گەپنى قىلىدۇ. ھازىر دەيمىز. فەئەمما دىكى فا ھەرپ ئىستىئناپ، يېڭى جۈملىنىڭ باشلانغانلىقىنى بىلدۈرىدۇ. ئەمما ھەرپۇن ضمن بمعنى اسم الشرط وفعل دەيمىز. ئەمدى ئەمما بۇ مۇشۇ ئىسمى شەرت، مەھما دېگەن ئىسمى شەرت ۋە يەكۇن مىن شەيئىن دېگەن پېئىل شەرتنى ئۆز ئىچىگە ئالغان ھەرپ بولىدۇ. مەھما ۋە ھەرپى تەپسىل ۋە ھەرپى ھەرپ. بۇ ئىسمى شەرت ۋە جۈملە شەرتنى ئۆز ئىچىگە ئالغان نايىب، ئاشۇنىڭغا نايىب بولۇپ كەلگەن ھەرپ بولىدۇ. يەنى بەزىدە ھەرپ شەرتمۇ بولىدۇ دەيمىز شۇ. يەنى بۇ ئەسلىسى نېمە بولىدۇ بۇنىڭ؟ مەھما يەكۇن مىن شەيئىن، مەھما يەكۇن مىن شەيئىن دېگەن مەھما دېگەن ئىسمى شەرت، يەكۇن مىن شەيئىن دېگەن جۈملە شەرتكە نائىب بولۇپ كەلگەن، شۇنىڭ مەنىسىنى ئۆز قېتىغا كەلگەن ھەرپ تەپسىل دەيمىز بۇنى. يەنى ئىش قانداق بولۇشتىن قەتئىينەزەر دېگەن بولىدۇ. ئىش نېمە بولسۇن بولسۇن، ئەھۋال قانداق بولۇشتىن قەتئىينەزەر، ئىمان ئېيتقان ئادەملەر مۇنداق، مۇنداق دەپ، مۇنداق دەپ بىلىدۇ، كاپىر بولغانلار ئۇنداق دەپ بىلىدۇ دېگەنگە ئوخشاش بولىدۇ. ئەمدى ئۇنداق بولسا، مەھما يەكۇن مىن شەيئىننى كەلتۈرسىڭىز، مەھما يەكۇن مىن شەيئىن كەلسە بولمامدۇ؟ بۇ مەھما يەكۇن مىن شەيئىننىڭ ئورنىغا ئەممانى كەلگەن نېمە پايدىسى بار دېسە، پايدىسى كۆپ. مەسىلەن، مەھما يەكۇن مىن شەيئىن بۇنچە يەرنى ئىگىلىسە، ئەمما ناھايىتى ئاز يەرنى ئىگىلەيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇنىڭ پايدىسى كالامغا زىيادە، ئارتۇق بولغان، ناھايىتى يۇقىرى بولغان بىر تەكىتنى بېرىدۇ. ئەمما كەلسە يۇقىرى بىر تەكىت مەنىسى چىقىدۇ. مەسىلەن، زەيدۇن زاھىبۇن دەيمىز. زەيد كەتكۈچى دېگەن بولدى. ياكى زەيد بارغۇچى دېگەن بولدى. ئەگەر بىز بۇنى تېخىمۇ كۈچلەتمەكچى بولساق، ئۇنىڭ كەتكەنلىكىنىڭ ھېچ كېتىشىدە شۈبھە يوق ئىكەنلىكىنى ئىپادىلىمەكچى بولساق، ئەمما زەيدۇن پەزاھىبۇن دەيمىز، مەسىلەن. زەيدكە كەلسەك، ئۇ كەتكەن. ئۇ زەيدنىڭ مەسىلىسى يوق بۇ يەردە. يەنە مەھما يەكۇن مىن شەيئىن پەزەيدۇن زاھىبۇن دېمەكچى. ئىش قانداق بولۇشتىن قەتئىينەزەر، ئەھۋال نېمە بولۇشتىن قەتئىينەزەر، زەيد كەتكەن دېگەن مەنىنى ئىپادىلىگەنگە ئوخشاش بولىدۇ. بۇنىڭ پايدىلىرى. شۇڭا فەئەممەللەزىنەدىكى ئاندا ئەللەزىنە نېمە بولىدۇ؟ ئەللەزىنە ئىسمى مەۋسۇل فى مەھەل رەفئى مۇبتىدا. يەنى ئورۇن جەھەتتە نىسبىي ئالماش بولۇپ، ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن مۇبتىدا دەيمىز. ئامەنۇ، بۇ پېئىل پائىل، بۇنى بېشىدا دەپ بولدۇق. بۇ ئامەنۇ دېگەن جۈملە، ئەللەزىنە دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. ئەممەللەزىنە ئامەنۇ. ئەمدى فەيەئلەمۇندىكى پا چۆلدادا دېسىڭىز، فە شەرتنىڭ جاۋابىنى، جاۋابىدىكى تۇتقان پا. يەنى شەرت، جۈملە شەرتنى جاۋابى شەرتنى جۈملە شەرتكە باغلاپ كېتىدىغان پە. ئەسلىسى بۇ نەدە كېلىشى كېرەك؟ ئەمما پە، ئەمما پەللەزىنە ئامەنۇ، پەللەزىنە ئامەنۇ يَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ دەپ كېلىش كېرەك. يەنى بۇ ئەسلى نەدە كېلىش كېرەك؟ ئاشۇ جاۋابى شەرتنىڭ بېشىغا كېتىدىغان پە بۇ. يەنى رابىتە، جۈملە شەرتنى، جاۋابى شەرتنى، جاۋابى شەرتنى جۈملە شەرتكە باغلاپ كېتىدىغان پەدە. ئاندا بولسا نېمىشقا بېشى كەلمىدى دېسە، چۈنكى بۇ يەردە مەھما دېگەن ئىسمى شەرت، يەكۇن مىن شەيئىن دېگەن جۈملە شەرت تاشلانغان، ئاشۇ يەكۇن مىن شەيئىن دېگەن جۈملە شەرتكە ما كەلگەن ئەللەزى بىلەن كەلگەن جۈملە شەرتنى باغلاش ئۈچۈن كەلگەنتى. ئەمما ئۇ تاشلانغان. تاشلانغاندىن كېيىن ئەمما ئاشۇ مەھمانىڭ ئورنىدا كەلگەندىن كېيىن، ئەمما مەھما يەكۇن مىن شەيئىننىڭ ئورنىدا كەلگەندىن كېيىن، ئەمما پەللەزىنە كەلسە، ئەمما دېگەن بىر ھەرپ، فە دېگەن بىر ھەرپ، ئىككى ھەرپ بۇ يەردە ئارقىمۇ ئارقا كەلسە بولمايدىغان بولغاچقا، بۇ شۇنىڭ بىلەن جاۋابى شەرتنىڭ مەلۇم قىسمىغا يۆتكىۋېتىلگەن. ئەشەگە يۆتكىۋېتىلگەن. شۇڭا بۇ شەرتنىڭ جاۋابىدا كېتىدىغان پە دەۋېرىمىز. يەئلەمۇنە، بۇنى پېئىل مۇزارى، باش كېلىش ئىشلەپ كەلگەن پېئىل مۇزارى، ئۇنىڭ باش كېلىشىنىڭ ئالامىتى سۇبۇتۇن نۇن. يەنى بۇ بەش پېئىل، ئەپئال خەمسە دەيمىز، بەش پېئىلنىڭ رەپئىلىك ئالامىتى سۇبۇتۇن نۇن، نەسبى جەزملىك ئالامىتى ھەزپۇن نۇن دەپ ئۆگەندۇق بىز. ۋاۋ بۇنىڭ پائىلى. ۋاۋ پائىلى بولۇپ، ۋاۋۇل جامائە. ۋاۋۇل جەمئى ئەمەس، ۋاۋۇل جامائە ئۇنىڭ پائىلى بولۇپ، يەئلەمۇن دېگەن جۈملە بۇ يەردە ئەللەزىنىنىڭ خەبىرى، ئورۇن جەھەتتە باش كېلىش ئىشلەپ كەلگەن ئەللەزىنىنىڭ خەبىرى بولىدۇ. يەنى مەھەللەن مەرپۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىز ھازىر ئەننەھۇل ھەققۇ مىن رەببىھىمغا كەلدۇق. ئەننە ھەرپى مۇشەببە بىل پېئىل ۋە ھەرپى ناسىخ دېدۇق. بايام ئالدىنقى ۋە بەششىرىللەزىنە ئەننە لەھۇم جەنناتىن دېگەندە چىقىپ بولغانلىقى ئۈچۈن ھازىر دەپ ئۆتمەيمىز. ئەمما بۇ يەردە يېزىپ قويۇڭلار، بۇنى پايدىلانغۇچىلار مۇشۇ يەردىن پايدىلانساڭلار بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەننىنىڭ ھەققە، بۇ يەردە ئەننىنىڭ ئىسمىسى، ئەننەھۇدىكى ھۇ زىمىر ئەننىنىڭ ئىسمىسى بولىدۇ، زىمىر مۇتتەسىل پى مەھەللى نەسبى. يەنى ھا دېگەن تۇتاشقۇچ كىچىك ئالماش، ئورۇن جەھەتتە چۈشۈم كۈچلەپ كەلگەن ئەننىنىڭ ئىسمىسى بولىدۇ. ھەققۇ ئەننىنىڭ خەبىرى بولىدۇ. مىن رەببىھىم تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ ھال. يەنى ئەننەھۇل ھەققۇ نازىلەن مىن رەببىھىم. نازىلەن مىن رەببىھىم. ياكى سابىتەن مىن رەببىھىم. ياكى كائىنەن مىن رەببىھىم. رەببى تەرىپىدىن نازىل بولغان ھەق دەپ بىلىدىلەر ئۇلار. ئۇلار بۇنى، بۇ مىسالنى رەببى تەرىپىدىن نازىل بولغان ھەق دەپ بىلىدىلەر ئۇلار دېدۇق. شۇڭا ھال ئۇلار تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ ھال، يەنى مىن رەببىھىم، ئاشۇ تاشلانغان ھەقىقىي ھالنىڭ مەپئۇلۇن بىھى غەيرىي سەرىھ بولىدۇ. دېمەك، ئاندادا ئەننە، ئەننىنىڭ ئىسمىسى بولغان ھۇ، خەبىرى بولغان ھەق، ئەل ھەققۇ مىن رەببىھىم، ئەننە، ئەننىنىڭ ئىسمىسى ھەممىسى قوشۇلۇپ، سەددە مەسەددە، سەددە مەسەددە مەپئۇلەين يەئلەمۇن. يەئلەمۇننىڭ ئىككى مەپئۇلنىڭ ئورنىدا تۇرىدۇ. يەئلەمۇن، يەئلەمۇن ئىككى مەپئۇل تەلەپ قىلىدۇ. نېمىشقا؟ بۇ ئەپئالىل قۇلۇب. ئۇلار ئۇنى ئاشۇنداق بىلىدۇ دېدۇق. ئايدا جەزمىيەت قىلىدۇ. قەلبتە بىلىدۇ. قەلب بىلىدۇ. ئىككى مەپئۇلنى تەلەپ قىلىدۇ. بۇ ئەمما قىياسىي مەسدەر ئىككى مەپئۇلنىڭ ئورنىدا تۇرالايدۇ دەپ قارايمىز. ئۇنداقتا بۇ يەردە ئەللەزىنە ئامەنۇ فەيەئلەمۇنە ئەننەھۇل ھەققۇ مىن رەببىھىم ھەممىسى قوشۇلۇپ، ئەمما دېگەن ئاشۇ مەھما يەكۇن ئەييۇ شەي دېگەن جۈملە شەرتنىڭ جاۋابى شەرت ھېسابلاندى ئەمدى. ۋە ئەمما، ۋە ئەممەللەزىنە كەپەرۇدىكى ۋۇ ھۇرۇپۇل ئەتپە، بۇ ۋە ئەممەللەزىنە كەپەرۇ فەيەقۇلۇنە مازا ئەرادەللاھۇ، مەسىلەن، بىھازا مەسەلا دېگەن بۇ جۈملە، ئەممەللەزىنە ئامەنۇ دېگەن ما جۈملىگە ئەتپە. بۇنىڭ ئەتپىلىكىدە مەسىلە. بۇ ئوخشىشىدۇ. ئەمدى بۇ يەردە قالغان تەركىب جەھەتتە ئوخشىمايدىغان يەرلىرى يوق. بۇنىڭ ئامەنۇ كەپەرۇ ھەممىسى ئوخشىشىدۇ. بۇ ئوخشاپ كەتكەچكە بۇنى دېمەيمىز. ئاندا دا مازا ئەرا فەيەقۇلۇنىغىچە ئوخشايدۇ. نېمىشقا؟ فەيەئمەلۇنە، فەئەممەللەزىنە ئامەنۇ فەيەئلەمۇنغا ئوخشايدۇ. ئەممەللەزىنە كەپەرۇ فەيەقۇلۇن، بۇ ياققىچە ئوخشىغاچقا تەكرار دېمەيمەن. ئەمما مازا ئەرادەللاھۇ بىھازا مەسەلادىن باشلايمىز گەپنى. مازا ئىسمۇ، بۇ يەردە مازاغا ئىككى خىل قارايمىز، باشتىلا دېيىۋېتىلى، مازا. مازا ئىسمۇ ئىستىفھام، فى مەھەللى نەسبى مەپئۇلۇن بىھ. ئەرادە پېئلىنىڭكى ئىلگىرى كەلگەن مەپئۇلۇن بىھ ئىسمۇ ئىستىفھام بولۇپ، ما ۋە زا ھەممىسى قوشۇلۇپ ئىسمۇ ئىستىفھام. يەنى ئاللا بۇ مىسالنى كەلتۈرۈش بىلەن نېمىنى مەقسەت قىلدى؟ دەيدىلەر ئۇلار. ئۇ كاپىر بولغان ئادەملەر ئاللا بۇ مىسالنى كەلتۈرۈش بىلەن نېمىنى مەقسەت قىلدى دەيدۇ. يەنى مەنە، أي شيء أراد الله بهذا مثلا. ئاللا بۇ مىسالنى كەلتۈرۈپ، بهذا، بضرب مثل البعوضة. مۇشۇ پاشا مىسالىنى ئاللا بايان قىلىش بىلەن، بهذا. مۇشۇ پاشا مىسالىنى ئاللا بايان قىلىش بىلەن، مىسال نۇقتىسىدا، مىسال جەھەتتە، پاشا مىسالىنى بايان قىلىش بىلەن ئاللا قايسى نەرسىنى ئىرادە قىلدى دېگەن بولىدۇ، ئىسمى ئىستىفھام بولغاندا. ياكى ئۇنداق ئەمەس، ما ئىسمۇل ئىستىفھام مۇبتىدا. زا ئىسمۇل مەۋسۇل، ئەينە ئەللەزى مەنىسىدە فى مەھەللى رەپئى مانىڭ خەبىرى بولۇپ، ئەرادەللاھۇ دېگەن جۈملە ئۇ چاغدا زا دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. مەنا، مەللەزى ئەرادەھۇللاھۇ بىھازا مەسەلا دېگەن بولدى. يەنى ئاللا بۇ پاشا مىسالىنى بايان قىلىش ئارقىلىق ئاللا ئىرادە قىلغان نەرسە نېمە؟ يەنى ئاللا مۇشۇ پاشا مىسالىنى بايان قىلىش ئارقىلىق قايسى پايدىنى ئىرادە قىلدى ئاللا تائالا؟ ئىرادە قىلغىنى نېمە دېگەن بولدى. ئەمدى، ئەرادە پېئىل مازى مەبنى ئەلەل پەتھى بولدى. پائىل ئەرادىنىڭكى پائىلى ئاللا دېگەن لەپزى جالال. مەرپۇ ئالامەت رەپئى ئەدداممە. بىھازا جار مەجرۇر ئەرادىغا ئالاقىدار. يەنى ئاللا مۇشۇ بايان مىسال قىلىش ئارقىلىق، يەنى بە ھۇرۇپى جەر ھازا مەجرۇرى بولۇپ، جار مەجرۇر تاشلانغان مۇتەئەللىق قوشۇلغان قوشۇپ، ئەرادە يۇرىدۇ، ئەرادە دېگەن پېئىلنىڭ پائىلى بولغان ئاللانىڭكى ھالىتى بولىدۇ. مەسەلەن نېمە بولىدۇ؟ مەسەلەن مەنسۇب. مەسەلەندە ئۈچ خىل قاراش بار. بىرىنچىسى، بۇ نەسب قىلغانلىقى راست. مەسەلەن، نەسب قىلغان مۇشۇ قاراشتا ئۈچ خىل تەتقىقات ئېلىپ بارىمىز. مەسەلەن، نەسب قىلدى، مەنسۇب ئەلەل قەتئى ئەنىت تەبەئىيە دەيمىز. تابىئلىقتىن ئۈزۈلگەنلىكىگە ئاساسەن نەسب قىلدى. بولمىسا، تابىئلىق يولى بىلەن كەلگەن بولسا كەسرە ئوقۇلۇپتى. چۈنكى بىھازەل مەسەلى، بىھازەل مەسەلى دەپ، بۇ ئاشۇ ھازاغا تابىئ بولۇشتىن، ھازاغا ئەگەشكۈچى بولۇشتىن ئۈزۈلگەنلىكىگە ئاساسەن نەسب ئوقۇلدى. ياكى تەميىزى مۇئەككەد بولىدۇ، مۇئەككەد بولىدۇ. تەكىتلىگۈچى بولغان تەميىز بولىدۇ. ياكى ھال بولىدۇ، پائىلدىن ھال بولىدۇ. ئەمدى مەسىلەن، بىرىنچىسى بىز مۇشۇ تەبىئەتلىكتىن، تابىئلىقتىن، ئەگەشمىلىكتىن ئۈزۈلگەنلىكىگە ئاساسەن نەسب قىلدۇق يا، مازا ئارادەللاھۇ بىھازەل مەسەل دېگەن بولدى. ئاللا بۇ مەسەل بىلەن نېمىنى ئىرادە؟ بىھازەل مەسەلى. بە ھۇرۇپى جەر، ھازا ئۇنىڭ مەجرۇرى، ئەل مەسەل ھازادىن بەدەل. چۈنكى ئىسمى ئىشارىدىن كېيىن كەلگەن ئىسىم نېمە بوپتۇ بۇ؟ بەدەل بوپتۇ. ئەمما ئۇنىڭدىن ئۈزۈلگەنلىكى ئۈچۈن مەسەلەن دەپ كەلدى دەيمىز. ئىككىنچى قاراش، بۇ تەميىزلىككە ئاساسەن زىبەر ئوقۇلغان دەيمىز. تەميىز. يەنى بۇ تەميىز تەكىت بولىدۇ ئۇ چاغدا، تەميىز تەكىت. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مىسال بىلەن، بۇ مىسالنى بايان قىلىش بىلەن نېمىنى ئىرادە قىلدى؟ مىنەل مەسەلىن. شۇ تەميىز مىن مەسەلىن دېگەن مەنىدە. يەنى ئاللا مۇشۇ مىسال بىلەن مىسال كەلتۈرۈشتىن نېمىنى ئىرادە قىلدى؟ يەنى مىسال كەلتۈرۈشتىن ئىبارەت، مىسالدىن ئىبارەت، مىسال كەلتۈرۈشتىن ئىبارەت بۇ مىسال بىلەن ئاللا نېمىنى ئىرادە قىلدى دېسەك، بۇ قانداق تەكىت دېسىڭىز، بۇ يەردە بۇ مەسەل، بۇ يەردە تەكىت، تەميىز، بۇ يەردە تەكىت مەنىسىنى ئېلىپ كېلىدۇ. نېمىشقا دېسىڭىز، چۈنكى مىسالغا ھازا دېگەن ئىسمى ئىشارە بىلەن نېمە قىلىنغان؟ مۇشۇ مىسال بىلەن دەپ، ئاشۇ ھازا بىلەن ئىسمى ئىشارە بىلەن ئۇنىڭغا ئىشارەت قىلىنىپ بولغان تۇرۇپ، يەنە ئۇ كەلدىمۇ ئۇنىڭ بىلەن ئۇنداق ئىككىنچى قېتىم ھازا بىلەن بىلىنگەن مىسال يەنە مەسەلەن دەپ كەلگەنلىكى، ئۇ ئۇنىڭ تەكىت ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرىدۇ دەيمىز. ئۈچىنچىسى، بۇ مەسەلەن ئۇنداقمۇ ئەمەس، ئۇنداقمۇ ئەمەس. ھال ئارادەللاھۇ بىھازا مۇمەسسىلەن دېگەن بولدى. ئاللا مۇشۇ مىسال بىلەن مىسال كەلتۈرگەن ھالەتتە نېمىنى مەقسەت قىلىدۇ؟ ھال بولسا، ھالى مۇئەككەد دېسەك يەنە بولىدۇ. يضل به كثيرا ويهدي به كثيرا. ئەمدى ئاللا ئۇنىڭ بىلەن نۇرغۇن ئىنسانلارنى يۇدىللۇ قىلىدۇ، نۇرغۇن ئىنسانلارنى يەھدى قىلىدۇ. يۇدىللۇ پېئلى مۇزارى مەرپۇ، باشقا ئىشلەپ كەلگەن پېئلى مۇزارى، ئالامەتۇر رەپئى ئەززاممە، پائىل زىمىر مۇستەتىر يۈشۈن كۈچلۈك ئالماش، تەقدىرى ھۇۋە. ئاللاغا قايتىدۇ. ئاندا يۇدىللۇ بىھى دېگەن جۈملە، بۇ ئىككى خىل قاراشتا قارايمىز. بىرىنچى، يۇدىللۇ بىھى دېگەن جۈملە، بۇ پى مەھەللى نەسبى سۈپەت. مەسەلەننىڭ سۈپىتى بولىدۇ. ئاللا، يەنى ئۇ مىسال بىلەن نۇرغۇن كىشىلەرنى يۇدىللۇ قىلىدۇ. نۇرغۇن كىشىلەرنى ئاللا بۇ مىسال ئارقىلىق ئاشۇ ئارىيدۇ. نېمىگە ئارىيۋاتىدۇ؟ يەنى نۇرغۇن مىساللار كىشىلەرنى ئازغۇنلار قاتارىغا، نۇرغۇن كىشىلەرنى ھىدايەت تاپقانلار قاتارىغا ئارىيدۇ. ياكى بىز بۇنى ھېلىقى يەپتەرىقۇن دېسەك، نۇرغۇن كىشىلەر ئۇ مىسال ئارقىلىق ئازغۇنلار قاتارىغا، نۇرغۇن كىشىلەر ئۇ مىسال ئارقىلىق ھىدايەت تاپقانلار ئىچىگە ئايرىلىدۇ دېسەكمۇ بولىدۇ. سۈپەت ئۆتكەن، بۇ يەردە يۇدىللۇ، يۇپەررىقۇ مەنىسىگە تەرجىمە قىلىنىدۇ. يەنى ئاللا ئۇنىڭ ئارقىلىق نۇرغۇن كىشىلەرنى، ئۇ مىسال ئارقىلىق ئاللا نۇرغۇن كىشىلەرنى ئازغۇنلار قاتارىغا، نۇرغۇن كىشىلەرنى ھىدايەت تاپقانلار قاتارىغا ئارىيدىغان مىسال دېگەن بولدى. ئۇ مىسال. يەنى ئاللا ئۇنىڭ بىلەن نۇرغۇن كىشىلەرنى ھىدايەت تاپقان، نۇرغۇن كىشىلەرنى ئازغۇنلار قاتارىغا ئارىيدىغان بۇ مىسالدىن ئىبارەت، بۇ مىسالدىن ئاللا نېمىنى مەقسەت قىلدى؟ ۋەما يۇدىل. ياكى جۈملە مۇستەئنىپە. يەنى بۇنى يۇدىللۇ بىھى كەسىرا مۇستەقىل جۈملە بولىدۇ. مۇستەقىل جۈملە بولسا ناھايىتى ياخشى چىقىدۇ. يەنى بۇ مىسال بىلەن ئاللا ئۇنى نېمىنى ئىرادە قىلدى دەيدۇ كاپىر ئادەملەر. ويهدي، يضل به كثيرا ويهدي به كثيرا. ئەمدى يضل بها بۇ يەردە جۈملە مۇستەئنىپە بولغاندا جۈملە مۇستەئنىپە بايانىيە بولىدۇ. چوقۇم بېشتىكى بىر جۈملىنىڭ بايانى، تەپسىرى بولىدۇ. قايسى جۈملىنىڭ؟ ئەمما بىلەن باشلانغان ئىككى دانە جۈملە بار. فأما الذين آمنوا، الذين آمنوا، الذين كفروا دېگەن. ئامەنۇنى ئۇ مىسال بىلەن ئىمان ئېيتقانلارنى ھىدايەت قىلسا، كاپىرلارنى تېخىمۇ ئازدۇرىدۇ دېگەندەك بايان بولىدۇ. ئىككى جۈملىنىڭكى بايانى دەيمىز بۇ يەردە. بىھى جارى مەجرۇر مۇتەئەللىق يەدۇللىغا بۇ گەپ ناھايىتى ئايدىڭ. كەسىرە مەپئۇلۇن بىھى بولىدۇ. يەھدى بىھى ئاشۇنىڭغا ئوخشايدۇ. ئاندىن ۋەما يۇدىللۇ بىھى ئىللەل پاسىقىن. ۋۇ ھەرپى ئىستىئناپىيە دېسەك، ما ھەرپى نەپى بولىدۇ. يۇدىللۇ پېئلى مۇزارى، پائىل. پېئلى مۇزارى مەرپۇ، دامما بىلەن باشقا ئىشلەپ كەلگەن پېئلى مۇزارى باشقا ئىشلەپ دامما بولىدۇ. پائىل يوشۇرۇن كۈچلۈك ئالماش بولۇپ، ئاللاغا قايتىدۇ. بىھى جارى مەجرۇر يۇدىللۇغا ئالاقىدار. ئىللا ئاداتۇل ھەسرى، ئىننەما مەنىسىدە، پاسىقىن يۇدىللۇنىڭ مەپئۇلۇن بىھ بولۇپ، يۇدىللۇ بىھى دېگەن جۈملە، جۈملە مۇستەقىل جۈملە، ئۇنىڭ جۈملە گرامماتىكىلىق ئورنى بولمايدۇ. ئاللا بۇ مىسال ئارقىلىق پاسىقلارنى قانداق قىلىدۇ؟ ئازدۇرىدۇ. يەنى پاسىقلار ئۇنى ئىنكار قىلغانلىقى سەۋەبلىك ئاللا پاسىقلارنى ئازدۇرىدۇ دېگەن بولدى. يەنى بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ گرامماتىكىلىق تەھلىلى جەھەتتىن مۇشۇ ياققىچە بولدى. ئىنشائاللا كېيىنكى دەرسىمىزدە كۆرۈشىلى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.